أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب كيف يكفن المحرم. بۇ بىر بابتۇر. قانداق كېپەنلىنىدۇ مۇھرىم ئادەمنى؟ يەنى ئېھرام باغلىغان، ئېھرامدىكى ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭغا كېپەننى قانداق قىلىنىدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. مانا بىر ئادەم يا ئۆمرە قىلىپ ياكى ھەج قىلىپ، ئەمدى ئام، مۇشۇنداق شۇ ھەرەمدىن، ھەرەمگە بېرىپ، ئېھرامدىن چىققۇچىلىك بولغان ئارىلىقتا بۇ ئادەم شۇ ۋاپات بولۇپ كېتىپتۇ. ئەمدى قانداق بىر ئىش بولسا بولسۇن، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنى كېپەنلەشتە قانداق كېپەنلەيمىز؟ ئەمدى يۇقىرىقى ھەدىسلەرگە ئاساسەن، ئېھرام باغلىمىغان ئادەمنىڭكى كېپەنلىشى شۇنداق يۇقىرىدا بولىدۇ ھەم تۆۋەندىمۇ ھەم دېيىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ نومان. دېدى ئەبۇ نومان، خەۋەر بەردى بىزلەرگە ئەبۇ ئاۋانە. بۇ كىشى بولسا ئەبى بىشىردىن، ئەبى بىشىر بولسا سەئىد ئىبن جۇبەيردىن. سەئىد ئىبن جۇبەير بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم تاشىۋاتتى ئۇ ئادەمنى، ئۇ ئادەمنىڭكى تۆگىسى مانا تاشىۋاتتى دەيدۇ. يەنى ئېتىۋاتتى. قانداق بولدى تۆگە ئەمدى، نېمە قىلىپ چۈشۈپ كەتتى دەيدۇ ئەمدى. ۋاھالۇكى بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئىدۇق. ۋاھالۇكى بۇ ئادەم ئېھرام باغلىغۇچى ئىدى. يەنى ئېھرام باغلىغان ۋاقىتتىكى ئادەمنى ئەمدى تۆگە مىنىپتىكەن بۇ ئادەم. شۇنىڭ بىلەن بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىللە ئىدۇق. يەنى بۇ ھەججەتۇل ۋىدادىكى گەپ. شۇنىڭ بىلەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يۇيۇڭلار بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنى سۇ بىلەن ۋە سىدىر بىلەن ۋە ئۇ ئادەمنى ئىككى كىيىم بىلەن كېپەنلەڭلار ۋە ئۇ ئادەمگە تىبنى، يەنى خۇش پۇراق نەرسىنىڭ ئۆزىنى ئۇ ئادەمگە ئىشلەتمەڭلار ۋە ئۇ ئادەمنىڭ كۆزىنى يەنە ئۇنىڭكى بېشىنى ياپماڭلار، دېدى. ئەمدى بىر ئادەم ئېھرام باغلىغاندىن كېيىن، ئېھرامدىن چىققۇچە بولغان ئارىلىقتا، مانا بۇ ئادەم ھېچقانداق بىر خۇش پۇراق نەرسە ئىشلەتسە بولمايتتى ئەمدى. ۋە شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى مانا ئېھرام باغلىغانلىقى بىر ئالامىتى، ئەر كىشى بولغان بولسا، بېشىغا ھېچقانداق بىر نەرسە ئارتىپ، كىيىپ، مۇنداق قىلىشقىچۇ بولمايتتى. ئەمدى بۇ ئادەم ئېھرامنىڭ ئىچىدە تۇرۇپ، مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئۆلۈپ كەتكەندىن كېيىن، بۇ ئادەممۇ ھايات ۋاقىتتىكىدەك مۇشۇنداقچۇ مۇئامىلىچۇ قىلىدىغان گەپ. چۈنكى ئاللا تائالا مانا ئېبېرىدۇ بۇ ئادەمنى قىيامەت كۈنى مۇلەببىت بولغان ھالەتتە ياكى مۇلەببەت بولغان ھالەتتە مۇشۇنداق نېمە قىلىنىدۇ؟ ئەۋەتىدۇ. يەنى قىيامەت كۈنى ئاللا تائالا مانا مۇشۇ ئادەمنى ھازىر مۇشۇ ئېھرام باغلىغان، ئېھرامنىڭ ئىچىدە ئۆلۈپ كەتكەندىن كېيىن، يەنى ئاللا تائالا ئۇنى ئىسرافىل ئەلەيھىسسالام ئىككى سۇرنى تارتقان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم مۇلەببەت بولغان ھالەتتە قوپىدۇ. يەنى مۇلەببەت دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى مۇلەببەت دېگەن چېچىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، يېلىمدەك، بىزنىڭ ۋەتەندەك، يېلىمدەك مۇنداق بىر نەرسىنى چېپىش ئارقىلىق، ئۇ چېچى مۇنداق چۇگۇلۇپ، مۇنداق بىر توپا، مۇنداق بىر نەرسە بولۇپ كەتمىسۇن دەپ، بۇنى ئاشۇنداق مۇشۇ سەمغە ئەرەبىي، ئەرەب يېلىمى ۋە ئۇنىڭدىن باشقا بىزنىڭ رايونلىرىمىزدەك ئاشۇنداق قىلىدىغۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئاياللار. مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇنى تەلبىت دەيدۇ ئەمدى. تەلبىت. ئۇنداق قىلغاندىن كېيىن ئۇ چاچنىڭ ئۆزى ئىككى تەرەپكە مۇنداق چېچىلىپ، ئۇنداق نېمە قىلىپ كەتمەي، شۇ پېتىم يىممىدە تۇرىدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى تەلبىت. تەلبىت دەيدۇ. قىيامەت كۈنى مانا ئاشۇ بۇ ئەرەبلەر نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، نېمىشقا بۇ مۇلەببەت ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئەرەبلەرنىڭكى ئادىتىدە ئېھرام باغلىغاندىن كېيىن يا ئېھرام باغلاشنىڭكى ئالدىدا ئۆزىنىڭكى چېچىنى ئاشۇنداق يېلىمدەك ئاشۇنداق بىر نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق، مانا بۇ ئادەم ما چېچىمنىڭكى ئۆزى ئۇ يەر بۇ يەر چۇگۇلۇپ، توپ كىرىپ، ئۇمۇنداقچۇ بولۇپ كەتمىسۇن دەپ، چاچنىڭكى ئۆزىنى قوتۇرۇپ، مۇشۇنداق قىلىدىغان بىر ئىش باركەن. بۇ ئىشنىڭكى ئۆزىنى تەلبىت دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئادەممۇ ئەسلى يەنە ئۇنىڭدىن باشقا ئېھرام باغلاشنىڭكى ئالدىلىرىدا بۇ ئەرەب جاھىلىيەلىكى، ئەرەبنىڭكى جاھىلىيەت دەۋرىدىكى ئەرەبلەر مانا مۇشۇنداق قىلىدىغان ئىش باركەن. يەنى شۇنداق نېمە قىلىنىدۇ؟ مانا ئاللا تائالا ئاشۇنداقچۇ تىرىلدۈرۈپ، مېنى قوپتۇرىدۇ دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، مېنى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مېنى بۇ ئېھرام باغلىغان ئادەم مېنى ئاشۇنداق ئېھرامنىڭ ئىچىدە ئۆلۈپ كەتكەن بولسا، مېنى بۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئىككى كىيىم بىلەن نېمە قىلىدىكەنمىز؟ كەپەنلەيدىكەنمىز. مانا بۇ. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ھەمماد ئىبن زەيد، بۇ كىشى بولسا ئەمىردىن ۋە ئەييۇبتىن، بۇ كىشى بولسا سەئىد ئىبن جۇبەيردىن، بۇ كىشى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، دېدى ئىبن ئابباس. بىرتى بىر ئادەم تۇغۇچى ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئەرپاتتا. شۇنىڭ بىلەن چۈشۈپ كەتتى، بۇ ئادەم ئۆزىنىڭكى تۆگىسىدىن چۈشۈپ كەتتى. دېدى ئەييۇب، فەۋەقەسەتھۇ دەيدۇ. يەنى تاشلىۋەتتى بۇ تۆگە ئۇ ئادەمنى دەپتۇ. ئەمدى فەۋەقەسەت دېگەن تاشلىۋاتقان ئۆزىنى ئەمدى ھېلىقى ئەسكىلىك قىلىپ مۇنداق قىلىدىكەن بۇ. ئەمدى دېدى ئەمىر. ئەمدى ئەمىر دېگەننىڭكى ئادەمنىڭ رىۋايىتىدە شۇنىڭ بىلەن ئەقئەسەتھۇ دەيدىكەن. ئەقئەسەتھۇ دەپ رىۋايەت قىپتۇ. ئەقئەسە يوق ئىسە ئەقئاس، ئىقاس دېگەن، يەنى ئۇ ئادەم ھېلىقى ما گەدىنى سۇنۇپ كەتكەن ئىشنىڭكى ئۆزىنى ئەقئاس دەيدىغان مۇشۇنداق نېمە باركەن، ئادەتچۇ بار، نېمە بار. ئەمدى بۇ ئەقئەسەت دېگەن گەپ. يەنى بۇ شۇ ھېلىقى ئۇستىخاننىڭكى مۇشۇ ھېلىقى سۇنۇپ كەتكەنلىكىنىڭ ئۆزىنى ئەقئەسەت دەپ ئەرەبلەر مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن ئەقئەسە يۇقئىسۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بۇ سۇنۇپ كەتتى دېگىنى، يەنى شۇ ئاتنىڭكى يا تۆگىنىڭكى ئۆزى ئەسكىلىك قىلىپ تاشلاپلا قانداق بولدى؟ بوينى سۇنۇپ كېتىپتىكەن. بوينى سۇنۇپ شۇ ئۆلۈپ كېتىپتۇ. ئەمدى ما ئادەمنىڭ رىۋايىتىدە ئەقئەسەتھۇ. ئەييۇبنىڭكى رىۋايىتى ۋەقەسەتھۇ. ئەمدى ۋەقەسەت دېگەن تاشلىۋەتتى دېگەن گەپ. ئەقئەسەت دېگەن سۇندۇرۇۋەتتى دېگەن گەپ. يەنى دېمەك، ھەر ئىككىلىسى ئوخشاش مەزمۇن جەھەتتە. يەنى ئات تۆگىنىڭكى ئۆزى شۇ ھېلىقى مىنگەن ۋاقتى ئۆزىدە ئەمدى شۇ ھەممىسى ئوبدان بولمايدىغان ئەمدى. مۇشۇنداق تاشلىۋالىدىغان گەپكەن. شۇ بىلەن بۇ ئادەم ئۆلدى دەيدۇ. ئۆلگەندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، بۇ ئادەمنىڭ ئۆزىنى سۇ ۋە سىدىر بىلەن يۇيۇڭلار. ئۇ ئادەمنى ئىككى كەپىن بىلەن، ئىككى كىيىم بىلەن كەپەنلەڭلار. لېكىن ئۇ ئادەمگە ھەنۇت دېگەن بۇ نەرسە ئىشلەتمەڭلار. بېشىنى ياپماڭلار. چۈنكى بۇ ئادەم قىيامەت كۈنى ئېبىرىلىدۇ. دېدى ئەييۇب. قىيامەت كۈنى ئېبىرىلىدۇ دېگەندىكىن، بۇ گەپنىڭ ئۆزىدە يۇلەببى دېدى. چۈنكى بۇ ئادەم قىيامەت كۈنى مانا ئېبىرىلىدۇ تەلبىيە ئېيتقان ھالەتتە. يەنى تەلبىيە لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەكە لەببەيك، ئىننەل ھەمدە ۋەن نىئمەتە لەكە ۋەل مۇلك لا شەرىكە لەك دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ مانا ئاللا تائالا تىرىلدۈرىدۇ دېدى. چۈنكى ئېھرام باغلىغاندىن كېيىن ئېھرامنىڭكى رەسمىي مانا كىرگەنلىكىنى بىلدۈرىدىغان بىر ئالامەتنىڭ بىرسى نېمە قىلىش؟ تەلبىيە ئېيتىشتى. يەنى مۇشۇنداقچۇ ئەۋەتىدۇ، كۆتۈرۈلدۈرىدۇ. دېدى ئەمىر مۇلەببىيەن دەپتۇ. ئەمدى بۇ ھېلىقى، چۈنكى ئادەم ئېبىرىلىدۇ قىيامەت كۈنى ھالىتىكى. ئۇ چاغدا ئاۋۇ ئەييۇبنىڭكى رىۋايىتىدە، يەنى يەۋمەل قىيامەتى يۇلەببى بولىدۇ، ما ئەييۇبنىڭ رىۋايىتىدە. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە نېمە؟ ھال، ئىسىم، پېئىل مۇزارى ھال بولىدۇ. ھالىتىكى تەلبىيە ئېيتقان ھالەتتە مۇشۇنداق ئەۋەتىلىدۇ، تىرىلدۈرىدۇ دېدى. ئەمدى ما يەردە ئەمىر دېگەن ئادەمنىڭكى بۇ راۋىينىڭكى ئاۋۇ رىۋايىتىدە مۇلەببىيەن دەپ باركەن. مۇلەببىيەن دەپ باركەن، بۇ. ئەمدى يۇقىرىدىكى، ھېلىقى نېمىنىڭكى رىۋايىتىدە، بۇ يەردە ئىبن ئابباستىن قىلغان ھەم رىۋايەت. بۇ يەردە نېمە يوق. بۇ سەئىد ئىبن جۇبەير، بۇ بار. ئەمدى مانىڭدا ئەمىر ئەييۇب، سەئىد ئىبن جۇبەيرنىڭكى ئالدىدا، ئەبى بىشىر باركەن، يۇقىرىقىدا. مانىڭدا ئەمىر ۋە ئەييۇب بار. ئەمدى بۇنىڭدىكى بولغان رىۋايەتتە بۇ ئىككىسىكى بىرسى يۇلەببى، يەنە بىرسى مۇلەببى، يەنى ئىسىم پائىل. يەنى تەلبىيە ئېيتقان ھالەتتە مۇشتاق نېمە قىلىنىدۇ؟ ئەۋەتىلىدۇ، تىرىلدۈرىدۇ بۇ ئادەمنى، دېدى. ئەمدى ھەر ئىككىلىسى نېمە؟ دۇرۇس مەنى جەھەتتە. مۇلەببىدەن دېگەن ۋاقىت ئۆزىدە مۇلەببەدەن ياكى مۇلەببەدە دەپ ئىسىم مەپئۇل بولىدۇ. يەنى چاچنىڭكى ئۆزىنى يېلىمدە چاپلاپ، مانداق بىر تەلبىد، كىگىزدەك مۇشۇنداق قىلغان ھالەتتە چاچنى مۇشۇنداق ئەۋەتىلىدۇ. چۈنكى ھازىر دېدۇق ئەنە. ھەم يۇلەببى ھەم مۇلەببىيەن دېسىمۇ ئۇ مۇشۇ نېمە مەنىگە توغرا. چۈنكى ئېھرام بالغان ئادەم نېمە قىلىدۇ؟ لەببەيك ئاللاھۇممەنى ئوقۇپ، مۇشۇنداق ئېھرامغىچۇ كىرىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ ئەۋەتىلىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە يەنە بۇ ھەدىستىمۇ، يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېھرامدىكى ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئىككى كىيىم بىلەن نېمە قىلىدىكەنمىز؟ مانا مۇشۇنداق كەپەنلەيدىكەنمىز. كەپەنلەشنىڭ شەكلى، مانا ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە ۋە ھېلىقى، قانداق قىلغان بولساق، مانا مۇشۇنداق قىلىمىز. ھەم ئېھرام بالغان ئادەمنىڭكى ئۆزى، مانا ئېھرام بالغان ۋاقتىنىڭ ئۆزى خۇش پۇراق، ئۇ كىيىمگە، خۇش پۇراق نەرسە ئىشلىتىشكە بولمايدىغان، مانا بۇ بېشىغا بىر نەرسە، يىپتا تىكىلگەن نەرسە كىيىشكە بولمايتتى. مانا ئۆلۈپ كەتكەن ئادەممۇ، مانا ئېھرام بالغان ئادەم ئۆلۈپ كەتكەن ۋاقتى ئۆزىدىن بۇ ئىشنى چۈ قىلمايمىز. مانا مۇشۇنداق نېمە قىلىمىز، بۇنى كەپەنلەيمىز دەيدۇ ئەمدى. باب الكفن في القميص الذي يكف أو لا يكف ومن كفن بغير قميص. بۇ كەپەنلەشنىكى بابىدۇر. بىر كوينەكتىكى كەپ قىلىنىدۇ ئۇ كوينەكنى ياكى كەپ قىلىنمايدۇ دەيدۇ. ئەمدى، بىر ئۆلۈك ئادەم، بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، شۇ ئادەمنى مانا كوينەك بىلەن كەپەنلىسەك بولامدۇ، بولمامدۇ؟ ئۇ كوينەكنىڭ ئۆزى نېمە قىلىنىدىكەن؟ كۇپپە. يەنى كۇپپە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى يىغدى دېگەن گەپ. يەنى كەيگەن كوينەكنىڭ ئۆزىنى ئەتراپىنى يىغىش ئارقىلىق بۇنى تىكىدىكەن. يەنى ئەرەبلەرنىڭ يوغان ئۇزۇن كىيىم بارغۇ، شۇ كىيىمنىڭ ئۆزىنى، شۇنداقلا نېمە قىلماي، ئۇنى كېسىپ، چىرايلىق، مانا تىكىپ، يا قولدا ياكى ماشىنىدا، ئاشۇنداق قىلغانلىقنىڭكى ئۆزىنى مۇكەپ، يەنى كۇپپە، يەنى تىكىلىندى، يەنى توسۇلدى، دېگەن مەنىدە شۇ بولىدىكەن. ئەمدى بۇ يەردە شۇنداق ئەتراپى مۇشۇنداق، تىكىلگەن، توسۇلغان ياكى بولمايدۇ، توسۇلمىغان مۇشۇنداق كوينەكنىڭ ئۆزىدە مانا كەپەنلىسەك بولامدۇ، بولمامدۇ؟ ۋە يەنە بىر كىشىنىڭ بابىكى كەپەنلەندى ئۇ ئادەمنى كوينەكسىز. يەنى قەمىس بولماستىنلا، مانا قەمىس يوق. ئەسلىدە ئەر كىشىنىڭكى ئۆزى ئەنە ئەگەر نورمال بىر ھالەتتە بولغان بولسا، بەش دانە نەرسە بىلەن كەپەنلەيدىغان گەپ. كەپەنلىگەندىن كېيىن، بۇ شۇنداق بولىدۇ، بۇ سۈننەت. ئەمما ئۇنىڭكى ھەممىسى شۇ بولماپتۇ. ھەممىسى ئۇنداق، مۇشۇنداق شەھەردە يا ئۇ يەر بۇ يەردە مۇنداق ئەھۋال ئوبدان بولمايدۇ. بولۇپمۇ بۇرۇنقى دەۋرنىڭكىدەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزىنى، مۇشۇنداق قەمىس يوق ھالەتنىڭكى ئۆزىدە مانا نېمە قىپتۇ بۇ؟ كەپەنلەپتۇ. ئۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ئىبن سەئىد، بۇ كىشى بولسا ئۇبەيدۇللادىن، دېدى ئۇبەيدۇللا. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ناپى. ناپى بولسا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن ئۇبەي. ئۇ ۋاقىتتاكى ۋاپات تاپتۇرۇلۇۋەتتى بۇ ئابدۇللا ئىبن ئۇبەي. كەلدى، ئابدۇللا ئىبن ئۇبەينىڭكى بالىسى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، بەرسىلە ماڭا سىلىنىڭكى كوينەكلىرىنى بەرسىلە، مەن كەپەنلەيمەن. بۇ ئاتامنى بۇ كوينەك بىلەن نېمە قىلىمەن؟ كەپەنلەيمەن. ۋە ئاتامغا ناماز ئوقۇسىلا ۋە ئۇنىڭغا ئىستىغپارچۇ ئېيتسىلا، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ كىشىگە، يەنى ئابدۇللا ئىبن ئۇبەينىڭكى ئوغلى بولغان ئابدۇللاغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ كوينىكىنى ماقۇل دەپچۇ بەردى. بېرىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىلدۈرگىنسە ماڭا، يەنى، ناماز ئوقۇيمەن، شۇ ئاتاڭغا ناماز ئوقۇپ بېرەي. مەن ئىمام بولۇپ ناماز ئوقۇي، دېدى. شۇنىڭ بىلەن ئابدۇللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇقتۇردى. ئۇقتۇرغاندىن كېيىن، ماقۇل دەپ باردى. بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى ئىرادە قىلىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇكى ئۇنىڭغا ناماز ئوقۇغاي. ئەمدى ناماز ئوقۇيمەن، جىنازا نامىزىنى دېۋىدى. تارتتى. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تارتىپ دېدىكى، ئايا ئەمەسمۇ ئاللا تائالا سەندىن توسىدىغان ئەمەسمۇ مۇناپىقلارغا ناماز ئوقۇشقا؟ مانا مۇناپىقلارغا ناماز ئوقۇشتا سېنى توسقان ئەمەسمۇ؟ سەن نېمىشقا ناماز ئوقۇيسەن؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئىككى خىل تاللاشنىڭكى ئارىسىدا مەن. ئىككى خىل تاللاش. يەنى ئىككى خىل تاللاش قاۋۇ. مەن ناماز ئوقۇيمەنمۇ، ئوقۇمايمەنمۇ؟ ھەر ئىككىلىسى مېنىڭ ئىختىيارىم. چۈنكى ئاللا مۇنداق دېدى: استغفر لهم أو لا تستغفر لهم، إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم، دېدى. بۇ مۇناپىقلارغا ئىستىغپار ئېيت ياكى ئېيتما. بۇ يەردە ئەمدى ئىستىغپار ئېيت ياكى ئېيتما دېگەننىڭ ئۆزى ناماز مەنى چىقىدۇ. چۈنكى بۇ ھېلىقى جىنازا نامىزىنىڭكى ئىچىدە نېمە بار؟ ئىستىغپار ئېيتىش بار. ئۆلۈپ كەتكەن ئادەمگە گۇناھنىڭكى مەغپىرەت بولۇنۇشى ئۈچۈن ئاللادىن نېمە قىلغان، تەلەپ قىلغان ئىش بار. شۇڭا بۇ يەردە ئىستىغپار دەپ بولسىمۇ، بۇ يەردە ناماز دېگەن مەنىچە چىقىدۇ دەيدۇ. ئەگەر ئۇلارغا، سەن ئۇ مۇناپىقلارغا 70 قېتىم ئىستىغپار ئېيتساڭمۇ، ھەرگىز ئاللا تائالا ئۇلار ئۈچۈنچۇ مەغپىرەتچۇ قىلمايدۇ، دەپ، يەنى ئاللا تائالا يا ئىستىغپار ئېيت، يا ئېيتما. يەنى ياكى ناماز ئوقۇ، جىنازا نامىزى، ياكى ئوقۇما. ھەر ھەق ئوقۇما ماقۇل دەپ 70 قېتىم، يەنى ھەرقانچە جىق مۇشۇنداق ئوقۇپ كەتسەڭمۇ، ئاللا بۇ مۇناپىقلارنىڭ گۇناھىنى مەڭگۈ كەچۈرمەيدۇ، دەپ ئاللا تائالا مۇشۇ ئايەتتە ماڭا ئوقۇش ۋە ئوقۇماسلىقنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ماڭا ئىختىيار قىلىپ بەرگەن. شۇ ئىختىيار قىلىپ بەرگەندىن كېيىن مەن ئەمدى ئوقۇيمەن، دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ناماز ئوقۇيمەن، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنىڭدىن كېيىن ما ئايەت چۈشكەندىن كېيىن تۆۋەنكى ئايەت چۈشتى. نېمە دەپ؟ ولا تصل على أحد منهم مات أبدا. ئەمدى سەن ناماز ئوقۇما. بۇ مۇناپىقلاردىن بىردىن بىر كىشى ئۆلۈپ كەتكەن بولسا، شۇ مۇناپىقلارنىڭكى بىردىن بىر كىشىگە سەن ھەرگىز ناماز ئوقۇماكى، مەن ئۆلۈپ كەتتى مەڭگۈ. يەنى ئۇلارنىڭ ئىچىدىن بىرسى ئۆلۈپ كەتكەن بولسا، مەڭگۈ بۇنىڭدىكى نامازچۇ ئوقۇما. بۇ قەتئىي نېمە بولمايدۇ؟ بولمايدۇ، دەپ ئاللا تائالا ئىككىنچى قېتىم بۇ ئايەتنى نېمە قىلدى؟ چۈشۈردى. ئەمدى ئابدۇللا ئىبن ئۇبەي دېگەن ئادەمنىڭكى ئۆزى، بۇ بىر مۇناپىق. ئابدۇللا ئىبنى ئۇبەي ئىبنى سۇلۇل دەپ ئاتىلىدۇ. مانا بۇ مۇناپىق بولۇپ، بۇنىڭكى ئەتراپىدا 300دەك ئادەم باركەن. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇپ كېلىشنىڭكى ئالدىدا مەدىنە خەلقىنىڭكى ئۆزى خەزرەج ۋە ئەۋستىن ئىبارەت بولغان ئىككىلىسى، يەنى بۇنى بىر پادىشاھ قىلىمىز دەپ ئۆز ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر مەسلىھەتلىشىۋاتقان بىر ۋاقىت ئىكەن. بىر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەككىدە پەيغەمبەر بولۇپ چىقىپتۇ دەپ بىرىنچى قېتىم، يەنى 10 نەچچە ئادەم نۇقابا بولۇپ، ئۇ چاغدا ئۇ مەخپىي بارىدۇ. ئىككىنچى قېتىم 70 نەچچە ئادەممۇ ئاشۇنداق كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلار بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىدۇ. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ مەن پادىشاھلىقنى قېلىپ قالغان بولدۇم دېگەن ئاساستا بۇ نىپاق ئىشنىچۇ قىلىدۇ. نەدىلا بولسا، نەدىلا بولسا، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ناماز ئوقۇيدۇ. جىھادتا بولسا بىللە چىقىدۇ. ئەمما شۇ نۇقتىلىق يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا ئۇنىڭ بۇيرۇقى ئۇنىمايدىغان، مانا مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن زىرار ئىش قىلىدىغان، بىرلىك ئۇرغۇنى ئۇنىمايدىغان، ھالقىلىق يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتاق قىلىدىغان، ھەتتا مۇسۇلمانلارنىڭكى كەينىدىن گەپ تاپىدىغان، مۇسۇلمانلارنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، ھەم مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلغان. مانا بۇ توغرۇلۇق، مانا قۇرئانى كەرىمدە، مانا بىر ئايەتچۇ بار، بىر سۈرىچۇ بار. سۈرە مۇناپىقۇن دېگەن سۈرە. مانا مۇشۇنداق ئىشچۇ قىلىدۇ. بۇنىڭكى مۇناپىق ئىكەنلىكىنى زادى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ بۇنى بىلىدۇ. قالغان كىشىلەرمۇچۇ بىلىدۇ. شۇڭا مەن يەردە بۇ ھېلىقى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇناپىق تۇرسا، سەن بۇنىڭغا ناماز ئوقۇما دەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنىچۇ دېگەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇشۇنداقچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇلارنىڭكى ھەتتاكى بۇ قانداق قىلىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنە مەسچىتى سالغاندىن كېيىن، مانا بۇلار ئۆز ئىچىدە مەسلىھەتلىشىپ، بىزمۇ بىر مەسچىت سالىلى دەپ بىر مەسچىتچۇ سالغان. سېلىپ ئاندىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قىچىرىپ، بىر كېلىپ ناماز ئوقۇپ بەرسىلە دېگەن. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بۇنىڭدىنچۇ توسقان. بۇنىڭكى ئىسمى نېمە بولغان؟ مەسچىدى زىرار دەپ ئاتالغان قۇرئانى كەرىمدىچۇ بار. يەنى مۇسۇلمانلارنىڭكى بىرلىك ۋە باراۋەرلىكتىن ئىبارەت بولغان ئىتتىپاقلىققا قارشى، ئەمما ئۇمۇ ئايەردە مەسچىت سالغان بولسا، ئۇمۇ ناماز ئوقۇيدۇ دەيدۇ ئەمدى. ناماز ئوقۇش ئارقىلىق ئاندىن كېيىن بىزمۇ شۇ ئىشنى قىلىمىز دەپ، كۆرۈنۈشتە ياخشى ئىشنى قىلىمەن دەيدۇ، ئەمما نىيىتى مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى نېمە قىلىش، ئۇ يەردە بۆلۈش، پارچىلاش. مانا مۇشۇ ئىشنىچۇ قىلغان. قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇنداق مەسچىتكە بېرىپ ناماز ئوقۇشتىن توسقان. سەن ئەگەر بارماقچى بولساڭ، لەمەسجىدۇن ئۇسسىسە ئەلەت-تەقۋا. مەن تەقۋانىڭكى ئۈستىگە قۇرۇلغان بىر مەسچىت بار. مانا تۇنجى قېتىم سەن بۇ يەردىچۇ ناماز ئوقۇغىن، يەنى قۇبا مەسچىتىدە. شۇ يەردىچۇ ئوقۇ دېگەن. ئەمدى مۇشۇنداق دەپ تۇرسىمۇ، مانا ئاللا تائالا ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنىڭكى، مانا ئۆزى ناھايىتى بەك كەرىم ھەم ھەلىم، ناھايىتى قەلبى نېمە يۇمشاق، ئەخلاقى گۈزەل، مۇشۇنداق بىر زات بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا ئابدۇللا ئىبنى سۇلۇلنىڭكى ئوغلى ھۇباب ئىكەن. بۇ ھۇباب شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈنى كىرىپ، شۇ ئوغلى قانداق بولدى بۇ؟ سېنىڭكى ئىسمىڭ نېمە دېگەن، ھۇباب دېگەن. ھۇباب دېگەن ۋاقتى ئۆزىدە، ئۇنداق بولسا سېنىڭكى بۇ ھۇباب دېگەن شەيتاننىڭ ئىسمى، سېنىڭ ئىسمىڭ ئابدۇللا بولسۇن دەپ، ئابدۇللا دەپچۇ ئىسىم قويغان. بۇ ئابدۇللا ئىبنى ئۇبەي ئىبنى سۇلۇلنىڭكى بالىسىنىڭ ئىسمى ئابدۇللا. بۇ ئابدۇللانىڭكى مانا ئىمان ئېيتقاندىن كېيىن، يەنى مۇسۇلمان بولغاندىن كېيىن ناھايىتى ئىمانى بەك ياخشى بولىدۇ. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، ئى ئاللانىڭ رەسۇلى، ماڭا رۇخسەت قىلسا، مېنىڭ ئاتامنىڭ بېشىنى كېسىپ، مەن مۇشۇ سىزنىڭ قارشىغا ئەكېلىمەن دېگەن. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغىچۇ ئۇنىمىغان. نېمىشقا؟ چۈنكى مانا مۇھەممەد ئۆزىگە ئەگەشكەن ئادەملەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئەگىشىپ تۇرسىمۇ، مۇشۇنداق ئۆلتۈرىدىكەن، بەك قاتتىق قولكەن، بۇ زالىمكەن دەپ، ما ئەرەبلەرگە، يەنى ئەتراپىدىكى ئىنسانلار بۇ يېيىلىپ كەتمىسۇن دەپ مۇشۇنداقچۇ مۇئامىلىچۇ قىلغان. ئەمدى مۇئامىلە قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ قانداق بولغان؟ يەنە باشقا رىۋايەتتە ئابدۇللا ئىبن سۇلۇل بۇ كېسەل بولۇپ يېتىشنىڭكى ئالدىدا تەبۇك ئۇرۇشىدىن كېيىنمۇ، شۇ جەريانىدا بۇ كېسەل بولۇپ قالىدىكەن. كېسەل بولۇپ قېلىپ شاۋۋال ئايىدىمۇ 9-ھىجرەتنىڭكى مۇشۇ يىلنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن شاۋۋالدىمۇ كېسەل بولۇپ، زىلھىججىدىمۇ، زىلقەدىدىمۇ بۇ يەردە 20 نەچچە كۈن يېتىپ، بۇ يەردە ئۆلۈپ كېتىدىكەن. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئەمدى ئۆلىدىغانلىقىنى ئۇقۇپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كىرىپ ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە، يا رەسۇلۇللا، مەن مۇشۇنداق ئۆلۈپ كەتسەم، سىلەر كېلىپ ناماز ئوقۇغان بولسىلا، سىلىنىڭكى ما كىيىملىرىنىڭ ئۆزىنى ماڭا بەرسە، كىيىمنىڭ ئىچىدە بەرسىمۇ دېگەننىڭكى ئۆزىدە تېخى ئىچ كىيىملىرىنى، بەدەنلىرىگە چاپىشىپ تۇرغان مۇشۇنداق بىر كىيىمنى بەرگەن بولسىلىكىنە، مەن شۇنى كەپەن قىلىۋالغان بولسامكىنە، دېگەن مۇشۇنداق رىۋايەت بار. مۇشۇنداق دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا ئاساسەن ماقۇل دەپ ۋەدە قىلىدىكەن. يەنە بىر رىۋايەتتە، ئۇنى يەنە بىر رىۋايەتتە، مانا بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە، ئۆزىنىڭكى تاغىسى بولغان ھەمزە رازىياللاھۇ تائالا ۋاپات بولغان سەل ئۇزۇنكەن. ھەمزە رازىياللاھۇ تائالا كەپەنلەش ئۈچۈن، باشقا نورمال بىر ئادەمنىڭكى كىيىم كەلمەيدىكەن. كەلمىگەندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن سۇلۇل دېگەن بۇ ئادەم شۇ بىر ئۆزىنىڭ كىيىمىنى بېرىپ تۇرىدىكەن. مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قىلغان ۋەدە، ئۇنىڭدىن باشقا ئوغلىنىڭكى كۆڭلىنى مەن دىنغا رەسمىي مايىل قىلىش ئۈچۈن، دىنغا بولغان ئىخلاسى، خىزمىتى، تەقۋاسى، تەقۋالىقى، ئىشەنچىسى ھەم پىداكارلىقتىن ئىبارەت بولغان، بۇنى كۆرسىتىش ئارقىلىق ئەنە ئاتىسىغا مۇشۇنداق ياخشىچۇ مۇئامىلە قىلغان. مۇشۇنداقچۇ نېمە قىلغان بۇنى؟ ياخشى مۇئامىلە قىلغان. بۇ بىر نېمە ئۇ؟ سىياسەت. بۇ نېمە ئۇ؟ سىياسەت. ئەمدى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئۆزىنىڭكى ما رىۋايەتنىڭ كۆزىدە ما ھەدىستە بۇ ئابدۇللانىڭكى ئوغلى، يەنى ئابدۇللا كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ يەردە سىلىنىڭكى كۆڭلەكلىرىنى ماڭا بەرسە، مانا بۇنى نېمە قىلىمەن؟ ئاتامنى كەپەنلەيمەن دەيدۇ. ئەمدى ما تۆۋەنكى رىۋايەتتە يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مالىك ئىسمائىل، دېدى مالىك، ھەدىس بايان قىلسا ئىبن ئۇيەينە، بۇ كىشى بولسا ئەمىردىن ئاڭلىدى، بۇ ئەمىر جابىر رازىياللاھۇ تائالا دەيدۇ. كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئابدۇللا ئىبن ئۇبەينىڭ قېشىغا كەلدى، دەپنە قىلىنغاندىن كېيىن. دەپنە قىلىنغاندىچۇ كەلدى. كېلىپ شۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقارغان. شۇ دەپنە قىلغان يەردىن چىقىرىپتۇ. چىقارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئابدۇللاغا ئۆزىنىڭ تۈكۈرۈكىنى سۈپلەپتۇ. يەنى سۈپلەپ ئوقۇپ. ۋە كەيدۈرگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، نېمىگە؟ بۇ ئابدۇللاغا ئۆزىنىڭ كويلىكىنى كەيدۈرگەن ئىدى دەيدۇ. ئەمدى ما رىۋايەتتە، ما ھەدىستە ما خىل. ئەمدى يۇقىرىقى رىۋايەتنىڭ ئۆزىدە ئوغلى كىرىپ، يا رەسۇلاللا، ماڭا مۇشۇنداق بىر كوينىگىنى بەرگەن بولسا، ئاتامنى كەپەنلەيتتىم دېگەن مۇشۇنداق رىۋايەت بار. ئەمدى ما رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۆزى دەپنە قىلغاندىن كېيىن، ئابدۇللا ئىبن سۇلۇل دەپنە قىلىنغاندىن كېيىن ئاندىن كېلگەن. نېمىشقا بۇنداق قىلىدۇ دېسە، ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سۇلۇلنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىز ئاۋارە قىلمايلى دەپ ئۆزىنىڭكى ئاشۇ تۇغقانلىرى ئاپىرىپ بۇنى دەپنە قىلىدىكەن. ئەمدى دەپنە قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئالاھىدە يەنە كېلىپ، يەنە ئۇنىڭكى يەنە ئەچىقىپ، يەنە ئۇ، يەنە كۆمگەن يەردىن ئۇنىڭكى سۈلەپ، ئۇنىڭكى كوينى كىيدۈرۈپ مۇشتاق قىلىدىكەن. نېمىشقا مۇشتاق قىلدى دېسە، يەنە ھازىرقى دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ھايات ۋاقتى ئۆزىدە ئابدۇللا ئىبن سۇلۇل، مانا، ئابدۇللا ئىبن سۇلۇل دېگەن ئادەم، يەنى مۇناپىق دەيلى. مانا مۇشۇ ئادەمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەدە ئېتىپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەدە بېرىپتىكەن. شۇ ۋەدىسىگە ئاساسەن. ئەمدى بۇلار نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرمايدۇ دېسە، يا ھازىر دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرۇپ قالساق، يا باشقا ئىش بولۇپ قالىدۇ، يا نېمە بولۇپ قالىدۇ، يا ئۇنىڭدىن كۆرە ئىش تىكىلى چوڭ قىلىۋاتىلى دەپ، مۇشۇنداق شۇ ئىشنى قىپتىكەن. ئەمدى يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئوغلى كىرىپ، ماڭا بەرسە كوينەكلەرنى دېدى. ئەمدى مانىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كېلىپ، ئۇنى نېمە قىلدى؟ ئۇنى چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن سۈلەپ، ئۇنىڭدىن كېيىن كوينەكنى كىيدۈردى دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بۇ رىۋايەت قانداق دېسە، ئىككى ھەدىس، يەنى ئىمام بۇخارىي ھەر ئىككىسى رىۋايەت قىلىدۇ. ئىككىسى نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. ئەمدى ئومۇميۈزلۈك باش مۇھەددىس ئالىملارنىڭكى ھەدىسىگە ئاساسەن، بۇ يەردىكى ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھېلىقى كوينىكىنى بەرسۇن دېگەن گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ھايات ۋاقتى ئۆزىدە ئابدۇللا ئىبن سۇلۇلغا ئۇ چاغدا بېرىمەن دەپ ۋەدە قىلغان. ۋەدىگە ئاساسەن بۇ شۇنداقچۇ بولغان. لېكىن ئىمام بۇخارىيغا يەتكەن ھەدىس، يەنى راۋىيغا ئاساسەن مۇشۇنداق ئىككى خىلچۇ يەتكەن. ئۇنداق بولغاندىكىن يۇقىرىقى بۇ يەردە ئەتىنى، ماڭا بەرسىلە سىلىنىڭكى كوينەكلىرىنى، مەن ئۇنىڭ بىلەن ئاتامنى نېمە قىلىمەن، كەپەنلەيمەن دېدى. ئەمدى ئەتا يۇتى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەتا دېگەن گەپ مۇنداق بەردى دېگەنچۇ گەپ بولىدۇ. بەردى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردىكى مەنە بەرسىلە دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ بەردى ئەمەس. يەنى ھىبە قىلىپ بەرسىلە. يەنى سىلى بۇرۇن سىلى ۋەدە قىلغانتىلە، مەن ئاڭلىغانتىم. شۇ ۋەدىگە ئاساسەن ما كوينەكلىرىنى بەرسىلە دېگەن گەپ. بەرسىلە دېگەن بولغاندىكىن، ئۇنىڭدىكى مانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كوينى نېمە قىلدى؟ بۇ يەردە ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئۆزى كوينەكنى ئۆزى كوينى كەيدۈردى دېدى. ئەمدى كوينەكنىڭكى ئۆزىنى كەيدۈردى دېگەنلىكتىن، بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى كوينى بار، ئىككى كوينەكنى بەردى دېگەن گەپ. بىرسى ما رىۋايەتكە ئاساسەن بىر كوينەك، ئۆزىنىڭ ئوغلى كەلگەندىن كېيىن، يەنە بىرسى ئاندىن كېيىن دەپنە قىلغاندىن كېيىن يەنە بىر كوينەكنى بېرىپ، يەنە بىر كوينەكنى سېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە مۇشۇنداق نېمە قىلدى؟ دەپنىچۇ قىلغانتى دېگەن بۇنىچۇ ئۇقتۇرىدۇ. ياكى بولمايدۇ. بۇ يەردە ئەمدى ئابدۇللا، يەنى ئوغلى ئابدۇللا ئىبنى ئۇبەي ئىبنى سۇلۇلنىڭكى ئوغلى بولغان ئابدۇللا كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا ئاشۇ ۋەدە قىلغان يەنە كوينەكنى ماڭا بەرسىلە، مەن كەپەنلەيمەن دېگەندە ماقۇل دەپ بەرگەن بولسا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا بۇنى ئۇقتۇرمىغان بولسا، ئانا يۇقىرىدا ئۇقتۇردى، ئۇقتۇرۇڭلار دېدى، ئۇقتۇردى. ناماز ئوقۇدۇم دېدى. مانىڭدا ئۇنداقچۇ قىلمىدى. قىلمىغاندىن كېيىن يەنە دېمەك، بۇ يەردە ئۇقتۇرماپتىكەن، ئەمدى يۇقىرىدا ئۇقتۇرسىمۇ، يەنى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇقتۇردى، دەپنە قىلغاندىن كېيىن ئۇقتۇردى دېگەن گەپ ھەم بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى بۇ ھەدىستىكى بۇ مەنىنىڭكى ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئابدۇللا يەنە كوينەكنى ئېلىپ، مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىرىنچى قېتىم دەپنە قىلغان ۋاقتى ئۆزىدە ئۇ كوينەك كەيدۈرمەي، شۇنىڭ بىلەن قانداق قىلغان؟ تۇرغان. تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئاڭلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن كېلىپ، ئانا بۇ يەردە ئىككىنچى رىۋايەتتە، مەن ھېلىقى كوينىكىمنى ئۆزى سېپ دېگەن گەپ يوق. يەنى ئۆزى كوينىكىنى، يەنى ئابدۇللا دەپنە قىلمىغان، يەنى ھېلىقى كەپەنلىمىگەن كوينەكنىڭ ئۆزى باركەنمۇ دەيمەن. بار بولغاندا شۇ كوينەكنى ئاپىرىپ، ئاندىن كەيدۈرۈپ، مانا مۇشتاقچۇ قىلغان دېگەن نېمىسى بار، مەنىگىمۇچۇ بىلدۈرىدۇ. بۇ مەنىنى ئاساسچۇ قىلىدۇ. ئەمدى دېمەك، مانا مۇشۇنداق بىر ئادەم، بۇ يەردە ئەمدى ما باب بىلەن مۇناسىپ دېسەك، يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى كەپەنلىگەن ۋاقتى ئۆزىدە كوينەك بىلەن كەپەنلەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كوينىكى يېتەنى، ئىچ كىيىم. مانا نېمە قىلغاندىن كېيىن، كەپەنلىگەندىن كېيىن بۇ ئىچ كىيىمنىڭ ئۆزى كەپ قىلىنىدۇ. يەنى كەپ قىلىنغان ئىچ كىيىمنىڭ ئۆزى مۇنداق ئەتراپىنى مۇنداق كېسىپ، ئۇنى تىكىپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى توسۇپ، مانا بەك يېيىلىپ كەتمىسۇن دەپچۇ قىلىدىغان گەپ. مانا بۇچۇ، مۇشۇ مەنىنىچۇ بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق كەپ قىلىنسۇن يا قىلىنمىسۇن. مانا، ئەسلى كوينەك ئاشتاق بولغان ئوخشايدۇ. ئانداق بولغاندىكىن ھەر ئىككىلىك شۇ كوينەكتە كەپەنلىسەك نېمە بولىدىكەن ئۇنى؟ دۇرۇسچۇ بولىدىكەن. دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە ناھايىتى جىق مەنىچى چىقىدۇ. بۇ ما يەردە ئەمدى، بۇ يەردە ئابدۇللا ئىبن ئۇبەي ئىبن سۇلۇل دېگەن ئادەمنىڭكى رەئسۇل مۇناپىقىن. بۇ مۇناپىقنىڭكى بېشى ئىكەنلىكىنى شۇ ئۇقىدۇ. ھەممە ئادەم بىلىدۇ. مانا ئاۋايەتتە دېگىنىمىزدەك، مانا بۇ ناھايىتى جىق مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتىگە زەرەر ئىشنى قىلغان. ھەتتاكى ئۇرۇشقا ماڭغان ۋاقتىمىزدا، تەبۇك ئۇرۇشى، بىر ئۇرۇشقا، ھەتتا شۇ، سىلەر ئاشۇ ھالقىلىق يەرگە كەلگەن ۋاقىتتا ئەسكەرنى ياندۇرۇپ ئېلىپ كېتەتتى. ھەتتا شۇ مۇسۇلمانلارنى گەپ تېپىپ، بولىدىگەننى ئاجىز، بولىدىگەن ئىش كېرەك كەلمەيدۇ، بولىدىگەن ئانداق، مۇنداق. ئەگەر بۇلار مانا بۇ ئۇرۇشتا، مانا مەدىنەگە قايتا يېنىپ كەلسەك، ئۇ چاغنىڭ بىز ئەزىز، بىز دېگەن ناھايىتى نېمە، كاتتا ئۇلۇغ كىشى، بۇ دېگەن خار، بۇنى ئاپىرىپ بىز بۇ نېمە قىلىۋاتىمىز، ئۇنى سۈرگۈن قىلىپ چىقىرىۋاتىمىز. ئانداقتى، مانداقتى دەپ قۇرئانى كەرىمدە بار. مانا مۇشۇنداق گەپنى شۇ قىلدى. بۇ مۇناپىقلارنىڭكى مانا ئاساس سۈپىتى شۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاقتىدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى كۆرۈپ تۇرغان، ۋەھىينىڭ چۈشۈپ تۇرغان، قۇرئانى كەرىمنىڭ چۈشكەنلىكىنى ئۇقۇپ تۇرغان، ئاشۇ كۆرۈپ تۇرغان مۇناپىقنىڭكى مانا خۇي پەيلى ۋە ئۇلارنىڭكى پىكرى شۇ ۋاقىت ئۆزى قانداق بولغان بولسا، مانا ھازىرمۇ مۇناپىقلارنىڭكى قىلىقى ۋە ئۇلارنىڭكى خۇي مىجەزى ۋە پىكرىچۇ شۇنداق. ھېچقانداق ئۆزگەرگىنىچۇ يوق. ئەمما زامان، ئىنسانچۇ ئۆزگىرىكلىك. لېكىن مۇناپىقلارنىڭكى ئىسلام دىنىمىزغا، مۇسۇلمانلارغا، مانا ئۇنىڭكى گۈللىنىشى، تەرەققىي قىلىشى، تېخىمۇ ياخشى بولۇشى، ئابرۇيىنىڭكى ئۆستۈرۈلۈشى ئۈچۈن مانا پۈتۈن توسۇقلارنىڭكى ھەممىنىچۇ قىلىدۇ. كۆرۈنۈشتە مەن مۇسۇلمان دەيدۇ. ناماز ئوقۇيدۇ. كۆرۈنۈشتە جامائەتكە چىقىدۇ. ۋاي، ھەجگە بارىمەن دەپ بارىدۇ. مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا يۈرىدۇ. ھالقىلىق يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى ئىچىدىكى كېسەلنىڭكى ئۆزى مىكروب. مانا ئاشۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئىش بولۇپ قالسا، شۇ دەرھال شۇ ئىش شۇنداق رەخسىيە بەرگەندىن كېيىن، بىرەر بىر ئىش مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ياخشى، بۇ يەر دەرھال ئۆچ ئالىدۇ. دەرھال ئۇنىڭغا شۇ ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ. ئىسلام دىنىمىزنى، ئىسلام دىنىمىزنىڭ شوئارىنى، مانا ئىسلام دىنىمىزنىڭكى مانا ھۆرمىتىگە دەپسەندە قىلىدۇ، كەمسىتىدۇ، كۆزگە ئىلمايدۇ. مانا ھازىرقى مۇناپىقلارمۇچۇ، مانا مۇشۇچۇ. بۇ ھېچقانداق ئۆزگىرىش قالمايدۇ. بۇ ئىسلام مۇسۇلمانلارنىڭكى ئىچىگە چۈشكەن بۇ بىر مىكروب. بۇ نېمە ئۇ؟ مىكروب. بۇ بىر رەزىل كېسەل. بۇ ۋىرۇس. بۇ ۋىرۇس، مانا قاراپ باقساق، ھەممىسى كۆرۈنۈشتە مەن مۇسۇلمان دەپ يۈرىدۇ. لېكىن مۇسۇلمانلارنىڭكى نۇقتىلىق يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە مۇسۇلمانلارغا زەرەر ئىش قىلىدىغان، مەنپەئەتىنى ئۇرىدىغان، توسىدىغان، كەمسىتىدىغان، تىللايدىغان، ھاقارەتلەيدىغان مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلىدۇ. بۇ مىكروبنىڭكى ئۆزى بىز ئەمدى زاھىرىگە قاراپ ھۆكۈم قىلغاندىن كېيىن بىز ئۇنى مۇسۇلمان دەپ ھۆكۈم قىلىمىز. لېكىن ئۇنىڭكى قەلبى ۋىرۇستىن ئىبارەت بولغان نېمە ئۇ؟ مىكروب، بۇ كېسەل. قەلبى نېمە؟ كېسەل. شۇڭا مۇسۇلمانلارنىڭكى مۇشۇنداق مەنپەئەتلىك، مانا ياخشى ئىش بولغان بولسا، بۇلارنىڭكى ئىچىدىكى مىكروبنىڭ ئۆزى تۇرالماي، شۇ ئۇلار ئىچى ئېچىشىپ، مانا ئۇلارغا قارىتا ھەر خىل دۈشمەنلىكنىچۇ قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ مۇناپىقنىڭكى ئاساسىي نېمىسى، خۇسۇسىيىتى. ئەمدى مانا ھازىر دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى مۇناپىق ئىكەنلىكىنى بۇ ئابدۇللا ئىبن سۇلۇلنىڭكى مۇشۇنداق قىلىپ تۇرسا، نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ دېسە، مانا ھازىر دېگىنىمىزدەك، مانا مۇشۇنداق مۇھەممەد ئۆزىنىڭكى ئادىمىنى ئۆلتۈرگەن دېمىسۇن. ياكى بولمايدۇ، ئۆزىنىڭكى ئوغلىنىڭكى مانا مۇشۇ ناھايىتى ياخشى ھەم ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا تاغىسى ۋە ئۆزى ۋەدە قىلغان ۋەدىسىگە ئاساسەن مۇشۇنىچۇ قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق ۋاقىتتا جاپا، يەنى ئۇ نېمە قىلغاندا قارا قورساق ياكى ئۇنداق نېمە قىلىدىغان ئادەم زاتچۇ ئەمەستى. مانا مۇشۇنداقچۇ قىلغان. ئەگەر ئىسلام دىنىمىزدىمۇ ئەگەر مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق مۇناپىق ئۇنى ئۇقۇپ تۇرغان بولسىمۇ، لېكىن بۇ مۇناپىقنى قانداق بىر تەرەپ قىلىشنىڭ ئۆزى، بۇ دىنىمىزدا ھېچقانداق ۋاقىتتا ئۆزى بىر شەخسىي ئادەمنىڭ ئىشى ئەمەس. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى دۆلەت ئىشى. دۆلەت ئىشى بولغاندىن كېيىن دۆلەتنىڭكى رەئىس باشلىقلىرى بولغان ئادەملەر بىر تەرەپ قىلىدۇ. بۇنى ئۇلار ئاندىن كېيىن مەھكىمە ئارقىلىق بىر تەرەپچۇ قىلىدىغان گەپ. بۇ يەردە ئەمدى مۇناپىق، ما جاسۇس دەپ ئۇنداق دەۋېرىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ خاتا. ئۇنىڭغا قارىتا سىزنىڭ دەلىلىڭىز بولىدۇ. دەلىلنى بىر تەرەپ قىلىشى ئىسلام مەھكىمىسى بولۇشى كېرەك. بابۇل كەفەنى بىغەيرى قەمىسىن. بۇ كەپەنلەشنىڭكى بابىدۇر، كوينەكسىز. يەنى كوينەكسىز، مانا مۇشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزىنى كەپەنلىسە بولامدۇ، بولمامدۇ؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ نۇئايم. دېدى ئەبۇ نۇئايم، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، سۇپيان بولسا ھىشامدىن، ھىشام بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن. دېدى ئائىشە، كەپەنلەندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مەن ئۈچ دانە كىيىم بىلەنكى سەھۇل ئىدى، كۇرسۇپ ئىدى. ئەمدى سەھۇل دېگەن بۇ نېمە؟ ئاپئاق رەخت ئىدى دېگەن گەپ. يەنە بىرسى كۇرسۇپ دېگەن پاختا. يەنى پاختا ئاپئاق ئۈچ دانە رەخت بىلەن نېمە قىلىنغان؟ كەپەنلەنگەن دەيدۇ. ئەمدى ما يەردە سەھۇل دېگەن گەپنىڭ ئۆزى ما يەردە ئاپئاق دېگەن گەپ. ئەمدى يۇقىرىدىكى سەھۇلى دەيدۇ، سەھۇلى بىلەن كەپەنلەندى دېگەن گەپنىڭ ئۆزى يۇقىرىدا يەمەندىكى بىر جاينىڭ ئىسمى سەھۇلى. يەنى شۇ يەھۇلى، نېمە، سەھۇلى دېگەن جايدا ئىشلەپ چىقىرىلغان بىر پاختا بىر رەخت بار دېگەن مەنىچۇ ئېيتىمىز. ئەمدى كى يوق ئىدى، ئۇنىڭدا قەمىس، كوينەك ۋە سەللىچۇ يوق ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەپەنلىگەن ۋاقىتتا ئۈچ دانە كىيىم بىلەن كەپەنلەندى. ئەمما ئۇنىڭدا كوينىكى يوقتى ۋە سەللىسى يوقتى. مۇشۇنداقچۇ كەپەنلىگەن. يەنى دېمەك، مانا ئۈچ دانە كىيىم بىلەن كەپەنلەنسىمۇ بولىدىكەن، ئۇنىڭغا قارىتا بىر كوينەكنى يا سەللىنى قىلىش ئارقىلىق بەش دانە بولىدۇ يەنە. بۇنداق قىلمىسىمۇچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزلەرگە يەھيا، يەھيا بولسا ھىشامدىن. دېدى ھىشام، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا مېنىڭ ئاتام. بۇ كىشى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەپەنلەندى ئۈچ كىيىم بىلەنكى يوق ئۇنىڭدا قەمىس ۋە ئىمامە. يەنى سەللىچۇ يوق. مۇشۇنداق ئۈچ دانە كىيىمدە نېمە قىلغان؟ كەپەنلەنگەن دەيدۇ. ئەمما رىۋايەتتە، يەنى في ثلاثة أثواب دەپ بار. باشتىكى رىۋايەتتىكىدەك سەھۇلىن، كۇرسۇفىن دېگەن ئۇنداق گەپچۇ يوق. يەنى دېمەك، ھەر قانداق بىر ئۈچ دانە كىيىم بىلەن نېمە قىلسا بولىدىكەن، كەپەنلەنسىچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇل كەفەنى ۋەلا ئىمامەتۇن. بۇ كەپەنلەشنىڭ بابىدۇر، ۋاھالۇكى نېمە يوق؟ سەللە يوق. يەنى سەللە يوق ھالەتتە كەپەنلەشسەڭ بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇ. يۇقىرىدا كوينەك يوق ۋاقىتتا كەپەنلىسەكمۇ ئۇ بولىدىغان بولدى. ئەمما سەللە يوق ۋاقىتنىڭ ئۆزىدە كەپەنلىسەكمۇ ئۇمۇچۇ بولىدىغان بولدى. مەسىلەن، سەللىسى يوقكەن ياكى بىر نەرسە يوق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ مالىك، مالىك بولسا ھىشام ئىبن ئۇرۋىدىن، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەپەنلەندى ئۈچ كىيىمدىكى ئاق، يەنى بىزۇن دېدى. سەھۇلىيىن، ئۈچ كىيىمدىكى ئۇ سەھۇلى دېگەن جايغا، يەمەننىڭكى سەھۇلى دېگەن شۇ چاغدا شەھەر باركەن، توقۇمىچىلىق تەرەققىي قىلغان. مانا ئاشۇ يەردە ئىشلەنگەن ئۈچ كىيىمدىچۇ نېمە قىلغان، كەپەنلەنگەنكى يوق ئۇنىڭدا كوينەك يوق، ۋە سەللە يوق. كەپەن كىيىملىرىدە. يەنى كوينەك ھەم سەللە يوق. يەنى سەللە يوق ھالەتتىمۇ مۇشۇنداق ئەر كىشىنىڭكى ئۆزى كەپەنلەنسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ. ئەسلىدە، مانا ئەر كىشىنىڭكى ئۆزى كەپەنلەشتە بەش دانە كىيىم بىلەن كەپەنلەنسە، بۇ سۈننەت. ئەمدى ئىككى كىيىم يوق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ دانە بولۇپ قالغان بولسا، ئۇ نېمە ئۇ؟ ئۇمۇ كىپايە. ئۇمۇچۇ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. بابۇل كەفەنى مىن جەمىئىل مالى. دېدى ئىمام، بۇ كەپەنلەشنىڭكى بابىدۇر، مالنىڭكى ھەممىسىدىن. يەنى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى مېلىنىڭكى ھەممىسىدىن نېمە قىلىمىز؟ كەپەنلەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى قېلىپ قالغان مالى بولىدۇ. مال بولغاندىن كېيىن ئۇ قېلىپ قالغان مالنىڭكى ئۆزى تەرىكە دەپ ئاتىلىدۇ. تەرىكە دەپ ئاتالغاندىن كېيىن، يەنى ئۇ ئادەم شۇنداق ئۆلدىما، ئۆلگەندىكى بۇ مالنىڭكى باشقۇرۇش ھوقۇقىنىڭكى ئۆزى ئاپتوماتىك ھالەتتە قۇرئانى كەرىمدە دېگەن ۋارىسلارنىڭكى ئىلكىگە ئۆتۈپ كېتىدۇ. ۋارىسلارنىڭ ئىلكىگە يېتىپ كەتكەندىن كېيىن، ۋارىسلارنىڭكى شۇ قۇرئانى كەرىمدە دېگەن ئاشۇ، ھەر بىر ۋارىسنىڭكى قانداق ئېلىش، قانچىلىك ئېلىشكە ئاساسەن، ئۇنى شۇ تەقسىمچۇ قىلىنىدىغان گەپ. تەقسىم قىلىنغاندىن كېيىن مۇشۇنداقچۇ قىلىنىدۇ. ئەمدى بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇنىڭغا كېلىنىدىغان نېمە بار؟ مانا كېپەنلەش، شۇ ئادەمگە ئالاقىدار بولغان ۋە ئۇ ئادەمنىڭكى قەرزى، ئۇ ئادەمنىڭكى ۋەسىيىتىچۇ بار. مانا مۇشۇنداق بار. بۇ بولغاندىن كېيىن، بۇنى ئىجرا قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇ مالنىڭكى ئۆزىنى ۋارىسلارنىڭكى ئوتتۇرىسىدا تەقسىمچۇ قىلىدىغان گەپ. ئەمدى ما يەردە دەيدۇ، بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مالنىڭكى ئۆزىنى، يەنى، كېپەنلەش ۋاقتىدا كىم كېلىدۇ دەنى، ئۇ يەر بۇ يەردە ئەكەلگەن كىيىمنى ئەكىرىپ، مۇشۇنداق قىلدى. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە كېپەنلەر كىيىم دەپ ئالاھىدە ئۇنى، نېمە قىلىدىغان، ئۇنى ياساپ ئەكىرىپ، مۇشۇنداق قىلىدىغان گەپ، بۇ پۇل كېلىدىغان گەپ. پۇل كەتكەن بولغاندىكىن، بۇنىڭكى كېپەنلەيدىغان ئاشۇ كىيىمنىڭكى پۇلىنىڭكى ئۆزىنى، ئاشۇ نېمىسىنىڭكىدىن، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى تېخى تەركە بولمىغان مالنىڭكى ھەممىسىدىن ئاشتاقچۇ ئېلىنىدۇ. ئاشۇ ھەممىنى ئېلىنىدىكى، ئۇ چاغدا بۇ كېپەنلەيدىغان مالنىڭكى ئۆزىنى ئۈچتىن بىرىدىن ئۇنداق ئالىدىغان ئىشچۇ يوق. مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەن بولسا، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، 100 كوي ياكى 500 سوم پۇل قېلىپ قالدى دەيلى. باشقا نەرسە يوق. ئۇنداق بولسا، بۇ ئادەمنى كېپەنلەشكەن ۋاقتى پۇل، شۇ پۇل ھەممىسى كېتىپ قالىدىكەن. ئەسلىدە بىر ئادەم ئۆلگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى ۋەسىيىتىنىڭكى ئۆزىنى يورۇش ئۈچۈن، ئۈچتىن بىرى يورۇيدۇ. ئۈچتىن بىرىگىچە. يەنى بىر ئادەم، 500 سوم پۇل باركەن. مانا 500 كوي. پۇل بولغاندىكىن بۇنىڭكى ھەممىنى بېرىۋېرىش ۋەسىيەت قىلىۋېتىپتۇ. ۋەسىيەت قىلىۋاتقان بولسا، ئۇ ئادەمنىڭكى ۋەسىيىتى ئۈچتىن بىرىگە يورۇيدۇ. ئۈچتىن بىرىگە يورۇيدۇ دېگىنى، يەنى قانچە پۇلغا؟ يەنى بۇ، 170 كوي ئەتراپىغا شۇنى ئاندىن كېيىن ھەممىنى بېرىۋات دېسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە 170 كوي ئەتراپىدىكى پۇل، 160 كوي يا 180 كوي دەيلى. مانا ئۈچتىن بىرى. بەشنىڭكى ئۈچتىن بىرى مانا مۇشتاق بولىدۇ. مۇشتاق بولغاندىن كېيىن شۇ پۇلنىڭ ئۆزى، شۇ پۇلنىڭكى ئۈچتىن بىرىكى، يەنى 160، يەنى 170 كوي ئەتراپىدىكى پۇلنى ئاندىكى دېگەن يەرگىچۇ بېرىمىز. قالغاننىچۇ، ۋاي مۇشتاق دېگەنتى بۇنى ئىجرا قىلىم دېمەيمىز. قالغانلىرى نېمە؟ قېلىپ قالغان، ھايات قېلىپ قالغان ۋارىسلارنىڭ ھەققى. ئۇنىڭغىچۇ تەقسىمچۇ قىلىپ بېرىمىز. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئاشۇ دەپنە قىلىش، ئاشۇ، كېپەنلەش دېگەن پۈتۈن چىقىملىرىنىڭكى ھەممىنى ئۈچتىن بىرى، مەسىلەن، ئۈچتىن بىرىدىن چىقىپ كېتىپتۇ. ئۇنداق بولۇپ كەتسە، ھەممىسى ئاشۇ كېپەنگە قىلىمىز. ئۇنىڭدىن ئېشىپ قالغاننى، قالغىنىنى قەرزنى بېرىپ، ئاشتاقچۇ قىلىمىز. ما بابنىڭكى دېگىنىچۇ شۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئۇ مال دېدى. يەنى قالدۇرغاندىن كېيىنكى ھېلىقى مالنىڭكى ئۆزىنى تەرىكە دەيدۇ. تەرىكەسى دېمىدى. تېخى، چۈنكى تەرىكە دېيىش ئۈچۈن، رەسمىي پۈتۈن ئۇ ئادەمنىڭكى چىقىملىرى، نېمە، قەرزلىرى، مۇشۇنداق كېپەنلەش، دەپنە قىلىش بولغان چىقىملىرى ھەممىسى ئېشىپ قالغاندىن كېيىن تەرىكە بولىدۇ. ئەمدى تەرك ئەتتى دەيمىز. ئۇ چاغدا تەرك ئەتتى دېگەندىن كېيىن، ھازىر ئەمدى مالنىڭكى ئۆزى مال دېگەندىن كېيىن، بۇ مالنىڭكى ئۆزى تەرك قىلدى، تەرىكە، يەنى ۋارىسقا قېلىپ قالغان، تەرك ئېتىلگەن مال بولمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچتىن بىرى ۋە ھاكازا دېمەيمىز. ئەگەر ئاشۇ قېلىپ قالغان پۇلنىڭ ھەممىسى دەپنە قىلىش، كېپەنلەش كېتىپ قالغان بولسا، ھەممىنى شۇنىڭغا نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئىشلىتىمىز دېگەنچۇ گەپ ئەمدى. بۇ گەپكە، يەنى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى كېپەنلەيدىغان مالنىڭكى، كىيىمنىڭكى ئۆزىنى، ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ مېلىنىڭكى ھەممىسىدىن نېمە قىلىمىز؟ ئالىمىز. شۇنىڭدىن چىقىرىمىز. ئۈچتىن بىرى دېگەن گەپچۇ، ئۇ بولمايدۇ دېگەن گەپكە مانا قايىل بولدى ئاتا ئىبن راباھ دېگەن ئالىم بۇنىڭ ئۈچۈن قايىل بولدى. شۇنداق قىلىمىز دېدى ئۇ ئادەممۇ. ئاتا ئىبن راباھ، زۆھرى، ئەمر ئىبن دىنار، قاتادە. مانا مۇشۇ كاتتا مۇجتەھىد سەلەپ ئالىملىرىمىزنىڭ ئۆزى بۇ گەپكە نېمە بولدى؟ قايىل بولدى. ۋە دېدى ئەمر ئىبن دىنار، ھەنۇت مانا مالنىڭكى ھەممىسىدىندۇر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە يۇقىرىدا دېدى، سىلەر ھەنۇت ئىشلىتىڭلار دېدى. مانا ھەنۇتتەك ئاشۇنداق پۇرايدىغان يا سىدىر، ئاشۇنداق بىر نەرسە كېرەكنى ئىشلىتىش كەلگەن بولسا، بۇنى ئىشلىتىدىغان بۇ ھەقنىڭكى ئۆزىنىمۇ شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى مېلىدىنچۇ ئىشلىتىمىز. مېلىدىن ئىشلىتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى تەرىكە ئەمەس، ئالدى بىلەن شۇ چىقىمنى ھەممىنى قىلىۋېتىپ، ئاندىن قېلىپ قالغان تەرىكە بولىدۇ. مانا شۇ ھەنۇتنى ئالىدىغان پۇل بىر نەرسە كېرەكنى ئۆزىنى تېخى ئۇ ھېلىقى تەرىكە دېمەي دەپ تۇرۇپ، ئاندىن مالنىڭ ئۆزىدىن، يەنى ئۆزى ھايات باردىكىدەك مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇ مېلىدىن ئىشلىتىمىز دەيدۇ. دېدى ئىبراھىم ئىبن نەخەئى رەھىمەھۇللا، باشلىنىدۇ. مانا ئۆلۈك ئادەمنىڭكى ئالدى بىلەن كەپەنلەپ، شۇ كەپەنلەش ئىشى باشلىنىدۇ. يەنى، بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئالدى بىلەن شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى كەپەنلەش ئىشى بىلەن باشلىنىدىكى، ئالدى بىلەن مېلى قانچىلىك كەپتۇ، ئۇنىڭ قەتئىينەزەر، ئاشۇ بار مالنىڭكى ئۆزىنى بىرىنچى بولۇپ كەپەنگە پۇلنىچۇ ئالىمىز. كەپەنلىك پۇلنىچۇ چىقىپچۇ، ما پۇل كېتىپتۇ دەيمىز. ئۇنىڭدىكى قەرزنى. ئۇنىڭدىكى نېمە بولىدۇ؟ ئۇنىڭدىكى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ قەرزى بارمۇ، يوقمۇ دەيمىز. ئۇ تۈگىگەندىكى، ئاندىكى ئۇنىڭدىكى ئېشىپ قالسا، ئاندىكى ۋەسىيىتى بارمىتى، يوقمىتى دەيمىز. ئۇنىڭدىكى تۈگىگەن بولسا، ئاندىكى نە قېپ قالغىنى مانا، مانچە پۇل قېپتىما، تەرىكە بولىدۇ، ئاندىكى بۇنى ۋارىسلارغا نېمە قىلىپ بېرىمىز، ئۇنى بۆلۈپچۇ بېرىمىز، دېدى. دېدى سۇپيان، قەبرە ۋە يۇيۇشنىڭكى ئەجرى، يەنى شۇ، ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەمنى قەبرىنى كولاش، قەبرە ئېلىش دېگەندەك، مانا قەبرىنى پۇلغا سېتىۋېلىش ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزىنى باشقا يۆتكەشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى. مانا ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىر دۆلەتتىن بىر دۆلەتكە، ئۇ بۇ يەردە يا. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ چىقىمنىڭكى ھەممىسى نېمىدۇر؟ ئۇ كەپەندىندۇر. يەنى كەپەندىنكى قىلىنغان چىقىمدىن بولىدۇ. يەنى كەپەندىن قىلىنغان چىقىم بولىدىكەن، يەنى كەپەننى بىرىنچى بولۇپ قانداق قىلدۇق؟ بىرىنچى بولۇپ كەپەنلەيدىغان، ئاشۇ ئادەمنىڭ پۇلىنى بىرىنچى بولۇپ كەپەنلەيدىغان پۇلنى چىقىم قىلىپ، ئاندىن كېلىپ قالسا قەرزى، ئۇنىڭدىن كېيىن، ۋەسىيىتى قىلدۇق، ئۇنىڭكى تەقسىم قىلىپ بەردۇق. بىز مۇشۇ قەبرىنىڭكى، كولاشنىڭكى ھەققى، يۆتكەشنىڭ ھەققى دېگەندەك، مانا مۇشۇ نەرسە، يۇيۇش، مەسىلەن، ئۆلگەن ئادەم يۇيىدىغان بىر پۇل دەپ قىلغان بىر ئىش باركەن. ئۇنداق بولسا، بۇنىڭكى ھەممىسىنى ئالدى بىلەن كەپەنلىگەن ۋاقتىمىزدا بىرىنچى قىلىپ شۇنى، شۇ پۇلنى قىلدۇق، شۇنى ئىشلىتىپ، ئاندىن كېيىن قەرزنى قىلدۇق. بىرىنچى بولۇپ بۇنىڭ ئۈچۈن پۇلنى شۇ، ئاشۇ ئۆلگەن ئادەمنىڭكى، ئاشۇ پۇلنى شۇنىڭ ئۈچۈن ئىشلىتىمىز، دەيدۇ. مانا بۇ دىنىمىزدىكى ئاساس نېمىچۇ؟ مانا مۇشۇ ئەمدى. ئەمدى دىنىمىزدا مۇشۇ. ئەمما بۇ ئادەم قوپۇپ، بالا-ۋاقىلىرى يا ئاغىنىلىرى قوپۇپ، ۋوي، مەن بۇنى قىلىۋاتىمەن، مەن تۆلەۋاتىمەن، مېنىڭ قېرىنداشلىرىم، مېنىڭ ئاتامتى يا ئاكامتى، ياكى ئاپامتى، مەن ئۇ پۇلنى مەن ئۆز يېنىمدا چىقىرىپ قىلىۋاتىمەن، ياخشى. ئەمما ئۇنداق قىلماپتۇ. ئەسلى يول بۇ. ئۆزىنىڭكى يېنىدىكى ئاشۇ قېلىپ قالغان پۇلنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ ئالدى بىلەن ئاشۇ يەرگە ئىشلىتىپ، سەرپ قىلىپ، ئۇنىڭدىكى ئاندىكى قەرزى بارمۇ، ئۇنىڭدىكى ۋەسىيىتى بارمۇ، ئاندىكى زە، تۆتىنچى قېتىمدا زە، شۇ ئۇنى قانداق قىلىدىغان گەپ، ئاندىكى بۆلىدىغان گەپ. ئىش شۇ بۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەھمەد ئىبن مۇھەممەد مەككى. دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبراھىم سەئد، بۇ كىشى بولسا سەئد رىۋايەت قىلىپ، سەئد بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، دېدى ئاتىسى. كەلتۈرۈلدى ئابدۇراھمان ئىبن ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا كەلتۈرۈلدى ئابدۇراھمان ئىبن ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا بىر كۈنى بىر ئۆزىنىڭ يېمىگىنى ئۈچۈن كەلتۈرۈلدى. مانا ئابدۇراھمان ئەۋف رازىياللاھۇ تائالا ئەشەرەتۇل مۇبەششىرىننىڭكى بىرسى ئەمدى. ئەڭ كاتتا نېمە ئۇ؟ ساھابە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە تېخى بۇلار ئۆلۈپ كەتمەي تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلار جەننەتكە كىرىدۇ دەپ نېمە بەرگەن كىشىلەر، خوش بېشارەت بەرگەن كىشىلەر. بۇلار قانچە؟ 10. 10نىڭكى بىرسى بولغان ئابدۇراھمان ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا بىر كۈنى ئۆزىنىڭ يېمىگىنى كەلتۈرۈپتۇ. كەلتۈرگەندىن كېيىن ئابدۇراھمان ئەۋف دېدىكىن، ئۆلتۈرۈلۈپ كەتتى مۇسئەب ئىبنى ئۇمەير. ئۆلتۈرۈلدى. ۋە بولغان ئىدى بۇ مەندىن ياخشى ئىدى. ئەمدى مۇسئەب ئىبنى ئۇمەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەممىمىز بۇنى بىلىمىز. مانا بۇ ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن مەككىنىڭكى ئۆزىدە ئەڭ كاتتا بولغان باينىڭ بالىسى ئىكەن. بۇنىڭكى يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، شۇ راھەت-پاراغەت ئاجايىپ بەك ياخشى تۇرمۇشتىكى بىر كىشى ئىكەن. شۇڭا بۇ ئادەم ئىسلام دىنىغا كىرىپ، پۈتۈن زاھىد بولۇپ، ئۇ تۇرمۇشى ناھايىتى ئاددىي-ساددا ئۆتۈپ، ئىسلام دىنىمىزنىڭكى مەنپەئەتى، راۋاجلىنىشى ئۈچۈن مانا ئالاھىدە كۈچ چىقارغان نېمە ئۇ؟ كىشى ئەمدى. شۇ كىشى شۇ. مانا بۇ كىشىنىڭكى ئۆزى، مانا دەيدۇ ئابدۇراھمان ئىبن ئەۋف، بۇ مەندىن ياخشى ئىدى. يا بۇ ئۆزىنى كەمتەر تۇتۇش ئارقىلىق مۇشۇنداق دېگەن بولۇشى مۇمكىن، ئابدۇراھمان ئەۋف. پەس تېپىلمىدى. مانا شۇ كىشى ئۈچۈن ئانداق بىر نېمەسى كېپەنلىنىدۇ ئۇ ئادەمنى شۇنىڭ بىلەن. كېپەنلىنىدىغان بىر نەرسىنى مانا ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە ئۆلۈپ كەتكەن ۋاقتى ئۆزىدە ئۇچۇ تېپىلمىدى. پەقەت بۇرۇت تېپىلدى، بىر جۇگا. ئۇ جۇگا نېمە قىلىندى؟ تېپىلدى. مانا مۇشتاقچە ئۆلۈپ كەتكەن. ئەمدى ئۆزىنىڭ ئالدىغا كەلگەن يېمەك-ئىچمەكنى كۆرۈپ، مۇشۇ گەپنى دەپتىكەن ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا. ۋە ئۆلتۈرۈلدى ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تاغىسى ۋە سەييىدۇ شۇھەدا دەپ نام ئالغان زات. شۇنىڭدەك بۇ زاتنىڭكى سەۋەبى بىلەن مانا مەككىنىڭكى ئۆزىدە مۇسۇلمانلار ئۇنىڭكى ئالدىدا ناھايىتى بەك قىيىن قىستاق بىچارە ئىدى. مانا ھەمزە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن باشقىلار كۈچلەنگەن. مانا مۇشۇ كىشىمۇ مانا ئۇھۇد ئۇرۇشىدا نېمە قىلىپ كەتتى؟ ئۆلۈپ كەتتى. ياكى يەنە بىر كىشى. ئەمدى ئەۋ رەجۇلۇن ئاخەر دەپ ما رىۋايەت مۇشۇنداق باركەن، لېكىن يەنە بىر ئادەمچۇ يوق ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە. مانا بۇ كىشىمۇ يەنە مەندىن نېمە ئىدى؟ ياخشى ئىدى. تېپىلمىدى. مانا بۇ كىشىگە ياكى ھەمزىگە ئانداق بىر نېمەسىگە كېپەنلىنىدۇ ئۇنى. مانا ئۇنىڭغا دەپ كېپەنلىگەن بىر نەرسە تېپىلمىدى. پەقەت بىر جۇگا تېپىلدى. جەزمەن، مەن قورقتۇم مەن دەيدۇ ئابدۇراھمان ئەۋف. شۇكى بولغاي، جەزمەن ئالدىرالغاي مەن ئۈچۈن بىزنىڭكى ياخشى نەرسىمىز ھاياتى دۇنيانىمىزدا. مانا بىزنىڭكى ئاللا تائالا بىزگە مۇشۇ مۇئمىن، مۇسۇلمان بولدۇق دەپ مۇشۇنداق ئىشنى قىلغاندىكىن بىزگە تەييارلاپ قويغان تەييىباتلار بار. مانا بۇ تەييىباتلار پۈتۈن ياخشى، ئوبدان، راھەتلىنىدىغان، مانا پايدا ئالىدىغان، مەنپەئەتلىك نەرسىنىڭ ھەممىسىنى شۇ ئاللا تائالا بىزگە شۇ بەرگەن. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى بىزنىڭكى مۇشۇ ھاياتىمىزدا پۈتۈنلەي مۇشۇ ھاياتنى تۈگەپ كېتىپ، مۇشۇنداق قىلىشنى، يەنى ئۇ دۇنياغا قالمايلا قىلىپ قېلىشنى مەن شۇ قورقۇپ شۇ قالدىم. دەپ، ئاندىن كېيىن باشلىدى شۇ ئابدۇراھمان ئەۋف ھالىتىكى يىغلايدۇ. مۇشۇنداق بولۇپ كەتتى دەيدۇ. ئەمدى مۇشۇنداق بولۇپ كەتتى دەپ ئەمدى ما رىۋايەتنىڭكى ئۆزىدە مانا مۇشۇ. ئەمدى باشقا رىۋايەتتە يەنە باشقا يەردە بار. ئەمدى بۇ زاتلارنىڭكى ئۆزى مانا بولۇپمۇ بۇ يەردە ھېلىقى مۇسئەب ئىبن ئۇمەير رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ شېھىت قىلىنىشى دېگەنلىدەك ئاشۇنداق مەسىلىلەرنىڭكى ئۆزىچۇ ناھايىتى ئىنسانلارغا دەرس شەكلىدە شۇنداق جىق نېمە بار، دەرسلەرچۇ بار ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق، مۇشۇ ئادەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا جۈگۈسى بىلەنلا نېمە قىلغان؟ مانا شۇ چاغ كېپەنلىگەن. ھەمزە رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداقچۇ قىلغان. قىلغاندىكى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسئەب ئىبن ئۇمەير، ھەمزە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا كېپەنلىگەن ۋاقتىمىزدا شۇ جۈگۈسى بىلەن قىلغاندىكى، يەنى دېمەك، ئومۇمىي مالنىڭكى ھەممىسى شۇ جۈگۈتى. جۈگۈ بولغاندىكىن ئۇنىڭدا باشقا بىر نەرسە شۇ يوق. ئۇنىڭدا باشقا بىر نەرسە يوق بولغاندىكىن، ئەگەر ئاشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا بىر ئادەمنىڭكى كېپەنلەش مەسىلىسىدىكى ئۆزىدە مۇشۇنداق چىقىم كەتكەن بولسا، پۇلنىڭ ھەممىسى كەتكەن بولسا، ئالدى بىلەن شۇنىڭ ئۈچۈن قىلىمىز. دەيدۇ ئەمدى ئىمام بۇخارىي. يەنە مۇشۇ مەزمۇندا يەنە تۆۋەندە ساھابىلەر ھەققىدە دەيدىغان نېمىنى باشقا تەپسىلىيرەكچۇ كېلىدۇ ئەمدى. ما يەردە ئەمدى ما رىۋايەتتە، ئەۋ رەجۇلۇن ئاخەر دەپتە، ما رىۋايەت مۇشتاق بار، لېكىن باشقا رىۋايەتلەرنىڭكى كۆپىنچىسىدە يوق. يەنى باشقا رىۋايەتلەردە شۇ مۇسئەب ئىبن ئۇمەير، ھەمزە رازىياللاھۇ تائالا ئەنھۇما ئىككىسىچۇ باركەن. بۇچۇ شۇ. بابۇن. ئىزا لەم يۇجەد ئىللا سەۋبۇن ۋاھىدۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى تېپىلمىسا، مانا، پەقەتلا بىر دانە كىيىم تېپىلسا قانداق بولىدۇ؟ مەسىلەن، ئەسلىدە، ئوبدان سۈننەت شەكلىدە ئاشۇنداقچۇ قىلىش، يەنى ئاياللار ئۈچۈن بەش، ئەرلەر ئۈچۈن ئۈچ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كېپەنلەيلى دېسەك، مەسىلەن، ئەر-ئايال بىر تال كىيىم باركەن. ئۇنىڭ باشقا نەرسىسى يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز دەيدۇ ئەمدى. دېسە، دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئىبنى مۇقاتىل. دېدى، ئۇ ئىبنى مۇقاتىل خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا خەۋەر بەردى شۇبە. شۇبە بولسا سەئىد ئىبن ئىبراھىمدىن. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسى ئىبراھىمدىن. شۇنداق دەپ جەزمەن ئابدۇراھمان ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇ كەلتۈردى بىر يېمەكنى. كەلتۈردى. ۋە بولغان ئىدى بۇ زات روزا تۇتۇپتىكەن. شۇنىڭ بىلەن دېدى ئابدۇراھمان. ئۆلتۈرۈلدى مۇسئەب ئىبن ئۇمەير، ۋاھالەنكى بۇ زات مەندىن نېمە ئىدى؟ ياخشى ئىدى. كېپەنلەندى، بۇ مۇسئەب ئىبن ئۇمەيرنى بىر تون بىلەن كېپەنلەندى. ئەگەر يېپىلغان بولسا، بۇنىڭكى بېشى ئوچۇق قالىتى، ئىككى پۇتى. قاچانكى يېپىلسا، ئۇنىڭكى ئىككى پۇتى ئوچۇق قالىتى، بېشى. ۋە كۆرۈنمەن شۇ نېمىنى دەيدۇ. ئەمدى كۆرىمەن دېگەن شۇبە دەيدۇ ياكى سەئد ئىبنى ئىبراھىمنى دېدى. دېدى بۇ سەئد ئىبنى ئىبراھىم ۋە ئۆلتۈرۈلدى. ھەمزە. ئىبراھىم. ۋاھالۇكى ئىبراھىم مەندىن ياخشى ئىدى. نېمە، ھەمزە. ئاندىكى يېيىلدى بىز ئۈچۈن دۇنيادىن ئانداق بىر نېمەسى يېيىلدى. كۆردۈڭلار، ھازىر دۇنيادا يېيىلغان نەرسە شۇنداق چوقۇپ كەتتى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە، مانا ساھابىنىڭ ئۆزى شۇنداق بىر ناھايىتى يوقسۇل ھالەتتە ياشىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، مانا بۇ ئەرەب يېرىم ئارىلى ئومۇميۈزلۈك مۇسۇلمانلارنىڭ ئىلكىگە كىرىپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە، بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا ئەرەب يېرىم ئارىلىدىن چىقىپ، ئاندىن كېيىن مۇشۇ ئىراق، سۇرىيە، شام دىيارى دەيدۇ، مىسىر، مۇشۇ پارستىن تارتىپ ھەممىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭكى، مانا بۇ خىلاپىتىنىڭكى، يەنى سەلتەنىتىنىڭ تەختىگە كىرگەن. شۇ چاغنىڭ ئۆزىدە كېلىۋاتقان بۇ ئالتۇن، كۈمۈش غەنىيمەتتە ناھايىتى بەك چىقتى. يەنى تۈركۈم-تۈركۈملەپ ئاجايىپ نېمە بولغان. شۇ چاغدا بايىپ كەتكەن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن دۇنيادىن ھازىر بىزدىن مانا يېيىلغان نەرسە كۆرۈۋاتىسەن. ھەر بىر ساھابىنىڭ نەچچە يۈزلەپ، نەچچە يۈزلەپ مۇشۇنداق مال، قوي، مۇشۇنداق ئالتۇن، كۈمۈش قۇللىرى تۇغقان. مۇشۇنداق. ياكى دېدى، بېرىلدى بىزگە دۇنيادىن ئانداق بىر نېمەسىگە بېرىلدى. ۋە جەزمەن قورقۇپ قالدىم مەن، شۇكى بولغاي بىزنىڭكى ھەسەناتلىرىمىز، مانا ئالدۇرۇلغاي بىز ئۈچۈن. يەنى ئۇ دۇنياغا بېرىشنىڭ ئالدىدا مۇشۇ دۇنيا ئىشتىكى ئالدىراپ كېپلا، مۇشۇ دۇنيادا تۈگەپ كەتكەي. بۇنىڭدىن قورقۇپ قالدىم. ئابدۇراھمان ھالىدىكى يىغلايدۇ، ھەتتاكى يېمەكنى شۇ تەرك ئەتتى. ئەمدى ئىپتار قىلىدىغان ۋاقتى ئىكەن، ئاشۇ يېمەكنى يېمەي، شۇ قاراپ باقسا، ئۇ چاغدا يېمەك دېگەن ئاجايىپ شۇنداق، مانا گۆشلۈك، ئاشۇنداق چوققان. بۇنى كۆرۈپ، مۇشۇنى يېيىش ئارقىلىق ئاللا تائالا بىزگە ئۇ دۇنيادا مانا تەييارلاپ قويغان يېمەكلەر بار، ھەر نازۇ نېمەت. مانا مۇشۇ دۇنيادا يەۋەرسەك تۈگەپ كېتەمدىكىن دەپ قورقۇپ، مۇشۇنداق يېمەكنى شۇ يېمىگەن. دەيدۇ. مانا ساھابىلەر مۇشۇنداق دەمدى. ھازىرچۇ؟ ھازىر ئالدىمىزغا ئادەت بويىچە، مانا ھەر ئادەتنى چىقىرىۋالدۇق. ھەتتا بىر ئادەتنىڭكى ئۆزىدە، مانا مېھماندارچىلىق دېسەك، ئەسلىدە مېھماندارچىلىقنىڭ ئۆزىگە كەلگەن ئادەم قانچە بولغان بولسا، شۇنىڭغا قارىتا شۇنچىلىك بولسا بولىدىغان گەپ. بۇ يەردە مېھماندارچىلىقنىڭكى ئۆزىدە دەپ شۇنداق يېمەك ئىچمەكنى شۇنداق ھەددىدىن زىيادە ئاشۇرۇپ، نېمىشقا؟ مېنى مۇنداق دەپ قالامدىكى؟ مېھمىنىمىزنىڭ ھۆرمىتى توغرا، مېھماننى ھۆرمەتلەش كېرەك. لېكىن نورمالچۇ بولۇش كېرەك. ھەتتا بۇنى ئۆرپ-ئادەتكە ئايلاندۇرۇپ، ھەتتاكى جىق يېيەلمەيدىغان ئاشلارنىڭ ئۆزىدىمۇ يېسە بەك قورسىقى ئاچ قالغاندا ئوخشايدۇ دەپ قورقۇپ بولسىمۇ، مانا يەپ كېتىدىغان ئاشۇنداق ئىشلارچۇ بار. مانا بىر نەرسە كىچىككىنە داستىخىنى، يەنى داستىخاندەك يۈز تاپىدۇ دەيدىغان. مانا مۇشۇنداق ئىشلارچۇ بار. بولۇپمۇ بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدە بىز ئۇيغۇرلارنىڭكى ئىچىدە قاراپ باقايلى. مانا يېمەك ئىچمەك مەسىلىسى كەلگەن ۋاقتىمىزدا ئاجايىپ ئىسراپخورلۇق، مانا مەنمەنلىكتىن ئىبارەت بولغان بىر ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىنى بەلگىلەشتە يېمەك ئىچمەك ۋە داستىخان قاراپ، مانا مانداقكەن دېگەن بەلگىلەشكە ئىبارەت بولغان مۇشۇنداق ئەسلىسىز خاتا بىر چۈشەنچىچۇ بار. مانا بۇ نېمە بولۇپ كەتتى؟ ھەممىمىزنىڭكى نېمىمىزدە ئەۋج ئېلىپ كەتتى. ئەگەر بىر ئادەمنىڭكى ئۆيىگە كېلىپ، يېمەك ئىچمەك دېگەندەك ئوبدان، يەنى قويۇلماي، يەنى ئوبدان ئېتىلمەي، ئاشتاق قىلسا، ئۇنىڭ ئاخىرىدا گەپ تېپىپلا ئىككىنچى قېتىم ئۇ ئۆيگە كىرمەيدىغان ياكى كىچىكسىمۇ كەلمەيدىغان ھالەتچۇ مۇشۇنداق بار. بىر ئادەمنىڭكى ئادىمىگەرچىلىكنىڭ ئۆزى يېمەك ئىچمەكتە داستىخاندا بولىدىغان. مۇشۇنداق ئاڭسىز، مۇشۇنداق سەۋىيەسىز ھالەتكە نېمە قىلىپ كېتىپ بارىدۇ ھازىر؟ چۈشۈپ كېتىپ بارىمىز. ئاندىن كېيىن بۇ كىيىم، بۇ يېمەكنىڭكى ئۆزىچۇ ئېشىپ قالىدۇ. ئېشىپ قالغان قانداق قىلىدۇ؟ تاشلايدۇ. مانا مۇشۇ ئىسراپخورلۇقتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىش قانچىلىك ھالەتكە كەلدى بىزگە. مانا بىزنىڭكى رايونلىرىمىزدىكى ئەھۋالغا قاراپ باقايلى. شۇنداق نېمە ئۇ؟ ئىسراپ. بۇنىڭغا قاراپ ھېچقانداق بىر ئادەم ما مىللەتنىڭكى ئۆزىگە زۇلۇم بولماپتۇ دەيدىغان ھالەتتە شۇ كېلىپ قالدى ئەمدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭغا تۇزكورلۇق قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇنىڭكى بەرگەن نېمىتىنىڭكى شۈكرانە قىلالمىغاندىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئازابلايدىغان گەپ. مانا سىز بۇ يەردە جىق ئىچىۋاتقان بىلەن سىزگە يا سىزنىڭ تۇغقانلىرىڭىز يا باشقا مىللەتتىكى كىشىلىرىڭىز ئۆزىگە ئۇ تەرەپتە زۇلۇمچۇ كېلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ كىچىككىنە بىر ئىشتىكى ئۆزىنىڭكى ئىلكىدە بولغان نەپسىنىڭكى ئۆزىنى بۇ چاغدا كونترول قىلالمىغان ئادەم، مانا ئۇ ئادەملەرگە بىر دۆلەت ياكى بىر ۋەتەن دېگەن بىر يەرنى باشقۇرۇپ قويسا، ئۇنى باشقۇرالمايدىغانلىقىنى مانا ئاللا تائالا مانا مۇشۇ مەۋجۇداتقا كۆرسىتىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇنى شاھىتچىلىق قىلىۋاتىدۇ. سىز قورساق يېسىڭىزلا بولىدۇ، ئىچسىڭىزلا بولغاندىن كېيىن، ھە، مۇشۇنداق ھايۋاندەك ئىچىڭ، سىزنىڭ ھاياتىڭىز شۇ، دەپ ئاندىن كېيىن ھەرقانچە مەلۇم بىر ئىنسانلار، ۋاي ۋەتەن، ۋاي مۇشۇ مۇستەقىللىق دەپ ھەرىكەت قىلسىمۇ، مانا تەرەققىي قىلمايۋاتقانلىقىنىڭكى ئۆزى بىر سەۋەبچۇ مانا مۇشۇ. باب إذا لم يجد كفنا إلا ما يواري رأسه أو قدميه غطى رأسه. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى تاپالمىسا ئۇ ئادەم، ئۆلۈپ كەتكەن ئادەم بىر كەپەننى تاپالماپتۇ. پەقەت ئاندا بىر نەرسە تېپتىكى، ئۆزىنىڭ بېشىنى ياكى ئىككى قەدىمىنى تاپىدىغان، ياپىدىغان بىر نەرسىنى نېمە قىپتۇ، تېپتۇ. ئۇ چاغدا قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ مانا ئۇنىڭ بېشىنى ياپىدۇ. قەدىمى ئوچۇق قالسىمۇچۇ مەيلى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ئەمر ئىبن ھەفس ئىبن غىياس. دېدى ئۇ ئەمر، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مېنىڭ ئاتام، دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمەش، دېدى ئەمەش، ھەدىس بايان قىلىپ بىزگە شەقىق، دېدى ئۇ شەقىق، ھەدىس بايان قىلىپ بىزگە خەبباب رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى خەبباب، ھىجرەت قىلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن. مانا ھالىتىكى تەلەپ قىلىمىز بىز ئاللانىڭكى رىزالىقىنى. يەنى ئاللانىڭكى تەرىپىنى. مەن مەدىنەمدىن، مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشتا ھېچقانداق دۇنياۋى نېمە ئەمەس. ئاللانى دەپچۇ نېمە قىلدۇق؟ مانا ھىجرەت قىلدۇق دەپ مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلدۇق. شۇنىڭ بىلەن بىزنىڭكى ئەجرىمىز ئاللاغا نېمە بولۇپ بولدى ئەمدى؟ بولۇپ بولدى. يەنى ئاللا بىزگە قارىتا بۇ ھىجرەتنىڭكى ساۋابىنىچۇ ھازىرچۇ بېرىپ بولدى. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ ئىچىمىزدىن بىر كىشى باركى، ئۆلدى، تېخى يېمىدى بۇ ئادەم. ئۆزىنىڭكى ئەجرىسىدىن مانا ھېچقانداق بىر نەرسە تېخى يېگەن ئادەمچۇ يوق. مۇشۇنداق ھالەتتە ئۆلۈپ كەتكەن ئادەملەر بار. ئەمدى ھىجرەت قىلغاندىن كېيىن، ھىجرەت ما يەرگە كەلگەندىن كېيىن، ھېچ بولمىدى ما دۇنيادا شۇنىڭكى ئازراق بولسۇن بىر مېۋىسىنى كۆرۈش كېرەكتى. لېكىن ئۇنداق قىلمايلا، مەككىدە بىر جاپا تارتىپ، ئۇنىڭدىن كېيىن مەدىنەمگە بىر جاپا تارتىپ، مانا ئىپتىدائىي يېڭى كەلگەن ۋاقىتتا قانداق بىر تۇرمۇشتا ئىدى ئۇلار. يەي دېسە يوق، بولۇپمۇ خەندەك ئەھۋالىغا قاراپ باقايلى. مانا يەي دېسە يوق، مۇشۇنداق قورسىقى ئېچىپ كەتسىمۇ بولماي، قورساقلىرىغا تاش تېڭىپ قويۇپ، ئاشۇنداق ئىشلارنىچۇ قىلاتتى. يوقتى. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئۆلۈپ كەتكەن ئادەملەرچۇ بار. مانا جاپادا. مانا بۇلارنىڭ قاتارىدا كىم ئۇ؟ مۇسئەب ئىبن ئۇمەير دېگەن زات شۇتى. يەنە بىزنىڭ ئىچىمىزدىن ئاندا بىر كىشى باركى، مانا پىشىپ كەتتى، شۇ كىشى ئۈچۈن ئۇ ئادەمنىڭ مېۋىسى پىشىپ كەتتى. يەنى شۇ ھىجرەتتىن كەلگەن، ئەمدى ئاللا رىزالىقى دەپ چىققان، بۇنىڭغا قارىتا ئاللانى دەپ قىلسا بىر ئادەم، جەزمەن مانا باشقا ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم ئاللانى قىلسا، مەن دۇنيانىڭكى ئۆزىنى مەن ئۆزەمچە كىپايە قىلىپ بېرىمەن دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. مانا بىز ھەر قانداق ئىشنى ئاللا ئۈچۈن قىلساق، بىزنىڭكى قالغان دۇنياۋى ئىشىمىزنىڭكى ھەممىنى ئاللاچۇ ئاسان قىلىپ بېرىدۇ. ئاسان قىلىپ بەردى ئەمدى، مانا مۇشۇنداق. ئەمدى ئاسان قىلىپ بەرگەندىن كېيىن شۇنىڭغا قارىتا بىز ئاللانى دەپ ھىجرەت قىلغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاللا تائالا بىزگە بۇنىڭكى ما دۇنيادىمۇ يەنە بىزگە بىر مۇنچە نېمەتلەرنى چۈ بەردى. بەزىلەر تېخى ئۇ نېمەتنى يېمەي تۇرۇپ ئۆلۈپ كەتتى. بەزىلەر شۇ تاز مېۋە-چېۋىلىرى، ئاشۇ ھىجرەتنىڭ نېمىسى تاز پىشىپ، مانا مۇشۇنداق مول ھوسۇل ئۈچۈن مۇشۇنداق بولۇپ كەتتى. مانا بۇ ئادەم، مانا بۇ مېۋىنى ھازىر نېمە قىلىۋاتىدۇ؟ تېرىپچۇ يەۋاتىدۇ. يەھدىبۇ دېگەن نېمە قىلىۋاتىدۇ؟ يەجدەبى، يەنى يەجدى، يەنى تېرىۋاتىدۇ. ھە دەپ، مەدىنىگە كەلگەندىكىن باي بولۇپ، شۇنداق كاتتىچۇ مۇشۇنداق بولۇۋاتىدۇ. مانا ئۆلتۈرۈلدى دەيدۇ. شۇ مۇسئەب ئىبن ئۇمەيرنى ئۇھۇد كۈنى. ئۇنىڭكى كەپەنلەش ئۈچۈن ھېچقانداق بىر نەرسە تاپالمىدۇق. پەقەت مانا بىر توننى تاپتۇق. قاچانكى بىز ئۇنىڭ بىلەن ئۇنىڭكى بېشىنى ياپساق، ئىككى پۇتى ئوچۇق قېلىپ قالاتتى. قاچانكى ئىككى پۇتىنى ياپساق، بېشى نېمە قىلىپ قالاتتى؟ ئوچۇق قېلىپ قالاتتى. شۇنىڭ بىلەن بۇيرۇدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بېشىنى يېپىڭلار، پۇتى ئوچۇق قالسا مەيلى دېگەن. ۋە شۇكى قىلغايمىز بىز شۇ مۇسئەب ئىبن ئۇمەيرنىڭكى ئىككى پۇتىغا ئىزخىر دېگەن دەرەخنىڭكى يوپۇرمىقىنى سىلەر شۇ يەرگە قويۇپ قويۇڭلار دەپ مۇشۇنداقچۇ دېگەن. دەيدۇ. ئەمدى مۇشۇنداق بىر ئەھۋاللار يۈز بېرىپتۇ. ئەمدى نورمال بىر ھالەت بولمايدۇ. بىزدە مەسىلەن، بىر مۇجاھىد رەسمىي جىھاد بىر ئۇرۇشچۇ جەزمەن بولىدۇ. بولماي تۇرۇپ بىزنىڭكى ئۇ غايىمىز ئەمەلگە شۇ ئاشمايدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنداق بىر ھالەتنىڭ ئۆزىدە ئاشۇنداق شېھىتلار بولۇپ كەتتى، قانداق يەپ كەپەنلىسەك بىر نەرسە يوق. مانا ئۇچىسى يا بېشىنى ياپساق، پۇتى ئوچۇق قالىدۇ. پۇتىنى ياپساق بېشى، ئۇنداق قانداق قىلىمىز؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پۇتى ئوچۇق قالسىمۇ بېشىنىچۇ ياپىمىز. بۇنىچۇ دەيدۇ ئەمدى. باب من استعد الكفن في زمن النبي صلى الله عليه وسلم فلم ينكر عليه. بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، تەييارلىدى ئۇ كىشى كەپەننى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا كەپەنلەرنى نېمە قىپتۇ؟ تەييارلاپتۇ. شۇنىڭ بىلەن بۇ كىشىگە ھېچكىم ئىنكارچۇ قىلماپتۇ. ئىنكار قىلماپتۇ ئۇ ئادەمگە. ۋوي، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغىنىڭ ئۇ؟ ئۇنداق قىلساڭ بولمايدۇ. مەن ئۆلگەندىن كېيىن مەن كەپەنلىۋالايمەن دەيسىلەر، تېخى ئۆلمىسەڭ. ھا، ئۆلگەندىن كېيىن قىلمىسا ئۇ ئىشنى دېمەي. ھا، بولىدۇ دەپتۇ. يەنى بىر ئادەم مۇشۇنداق ئۆلۈشتىن بۇرۇن، ئۆزىنىڭكى ئۆلۈشتىن بۇرۇن، ھە، مەن ئۆلۈپ كېتىدىكەنمەن دەپ، مۇشۇنداق بىر تەييارلىق قىلسا، مەسىلەن، مۇشۇنداق ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە نەدە دەپنە قىلىنىش، نەدە قىلىنىش، مۇشۇ يەردىمۇ، باشقا يەردىمۇ، ئۇ يەرنىڭكى پۇلى قانچە ئىكەن دېگەنلەرگە مۇشۇنداق تەييارلىق قىلىپ قويۇش دېگەنلىك گەپ ئەمدى. يەنى ئۆلۈشتىن بۇرۇن ئۆزىنىڭكى ئۆلۈگىنىڭكى كېتىدىغان دەپنە ئىشلىرىنىڭ ۋە ھاكازا تەييارلىق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىغۇچىسىگە ئابدۇللا ئىبن مەسلەمە، دېدى ئابدۇللا، ھەدىس بايانلىغۇچىسىگە ئىبن ئەبى ھازىم. بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا سەھل ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنداق دەپ كېلىمەن، بىر ئايال كەلدى، بۇ ئايال پەيغەمبىرىمىز ئېلىپ كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلدى. بۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر توقۇلغان بىر توننى. كى شۇ توندا باردۇر، شۇ توننىڭكى ھاشىيىسى باركەن. يەنى ھاشىيىسى دېگەن ئىككى مۇنداق ساڭگىلاپ تۇرىدىغان ئەتراپى مۇنداق كەڭرى، مۇشۇنداق ئېتىكى بار بىر توننىچۇ ئەكىپتۇ. ئەكىپ، «أتدرون ما البردة؟» دەپ ئەمدى ئەكەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دەپتىكى، «بۇردە دېگەن نېمە؟» دەپتۇ. دېگەندىكى دېدىلەر، ئۇلار «شەملەر» دەپتۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە تون دېگەن گەپنىڭ ئۆزى ئەنە بىز ئۇنداق قىلىمىز، يوغان، ھەر خىل. ئۇنىڭكى ھەر خىل شەكىللىرى بولىدۇ. ئىسمى ھەر خىل بولىدۇ. مەسىلەن، ھازىر كىيىمنىڭكى ھەر خىل شەكلى كىيىم بولغاندەك. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇردە دېگەنلەرنىڭ ئۆزى كىيىپ باقمىغان ئادەم بار. كىيەي دېسە يوق. ھەتتا بىر پارچە لاتتىمۇ يوق ئاشۇنداق. ھەتتا كىيىمنىڭ ئۆزى بىرسى نۆۋەتلىشىپ، ئاشۇنداق سىرتقا چىقىپ، ئاشۇنداق قىلغان ھالەت ئەمدى. ئۇ شۇ يەردە سورىشى شۇ. بۇردە دېگەننى ئۇقامسەن، كۆرۈپ باقامسەن، بۇ يەنە ئەمدى بۇلار شەملەر. يەنى مۇنداق ئادەم يۆگەيدىغان نەرسە شۇ دېمەكچى ئەمدى. دېگەندىن كېيىن، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ھە، توغرا» دېدى. دېگەندىن كېيىن دېدى، ھېلىقى ئايال، ئەمدى شۇ ھېلىقى توننى ئەكەلگەندىن كېيىن، «مەن توقۇدۇم، مەن بۇ توننى مېنىڭ ئۆز قولۇم بىلەن توقۇدۇم. مەن ئېلىپ كەلدىم مەن، تاشۇكى سەن بۇنى كىيگەيسەن. ۋە ئۆزلىرى كىيسۇن دەپ ئالاھىدە قولۇم توقۇپ، مۇشۇنداق شۇ ئەكەلدىم» دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن ئالدى، ئۇنىڭغا ئېھتىياج بولۇپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى توننىڭكى ئۆزى، ئۆزىگە ئېھتىياجى بار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئالدىدا تونى يوقكەن-دە، مەن تونى يوق، مۇنداق بىر نەرسە كىيىدىغان. بۇنىڭ ئېھتىياجى يوقچۇ، نېمە قىلغان؟ ئالغان. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭ قېشىمىزغا چىقتى. يەنى بىر كۈنى ئەمدى مۇشۇ توننى كىيىپ. ۋە جەزمەن بۇ توننىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشتىنى ئىكەن. يەنى ئىشتان شەكلى تۆۋەنگە مۇشۇنداق كىيىۋېپتۇ. شۇنداق. شۇنىڭ بىلەن بۇ توننىڭكى ئۆزىنى پالان ئادەم ناھايىتى چىرايلىقكەن دەپ تەسۋىرلىدى. ۋاي يا رەسۇلاللا، بەك چىرايلىق ما تون، بەك ئوبدانكەن دەپ. دەپ دېدىكى بۇ ئادەم، ماڭا كىيدۈرسىلە دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كىيىۋاتقان نەرسىنى ئاپىرىپ، يەنە بىر ئادەم ماڭا كىيدۈرسىلە دېگەن گەپ. دېگەندىن كېيىن كىيدۈرسە، ما أحسنها، نېمانداق گۈزەل بولۇپ كەتتى بۇ، بەك چىرايلىقكەن. دېگەندىن كېيىن دېدى قوم، ما أحسنت. سەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچۇز كىيىۋاتقان توننى سوراپ ياخشى ئىش قىلمىدىڭ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ تونغا ئېھتىياج بولۇپ كەلگەن. ماقۇل، مۇنداق كىيىپ قوياي ئەمەستى، ئەمەلىيەت پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا ئېھتىياجى بارتى. بار تۇرغۇ مۇشۇنداق كىيگەنتى. سەن ماڭا بەرسىلە كېلە دەپ سوراپ قالدىڭ. ئوبدان ئىش قىلمىدىڭ. ئاندىن كېيىن سەن ئۇنى نېمە قىلدىڭ؟ ۋە سورىدىڭ. ۋە بىلدىڭ سەن، شۇنىكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ نېمە قىلمايدۇ؟ قايتۇرمايدۇ. يەنى بىر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قانداق بىر نەرسە دېگەن بولسا، ئۇنى ياق دېمەيتتى ئەمدى. سەن بىلىسەن بۇنى، دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم ئەمدىكىن دېدى. جەزمەن ئاللا بىلەن قەسەمكى، مەن سورىمىدىم، مەن بۇنى، مەن ئۆزۈم كىيىمەن دەپ سورىمىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام كىيىپتۇ يا، كىيگەندىكىن مەن ئۇنى سورىماي، مەن ئۆزۈم كىيىمەن دېمىدىم ھايات ھازىر. پەقەت بۇنى مېنىڭكى كەپىنىم بولۇپ قالامدىكى. مەن ئۆلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تېنى، ۋۇجۇدى تېگىپ، ئاشۇنداق كەلگەندىكى مەن بۇنى مېنىڭكى كەپىنىم قىلامەنمىكى دەپ سورىدىم. مەن ئۆلگەندىن كېيىن. دېدى سەھل، شۇ ئەمەلىيەتتە بولدى بۇ تون، شۇ ئادەمنىڭكى نېمىسى بولغان بولدى؟ كەپىنىچۇ بولغان بولدى. يەنى مۇشۇ ئادەمنىڭكى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەنتى، بەرگەندىكى ساقلاپ، ئەمەلىيەتتىمۇ شۇ ئادەم، يەنى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن توندا كەپەنلەنگەن دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلدى دېدى. ئەمدى، يەنى دېمەك، مانا مۇشۇ ئادەمگە ھېچقانداق بىر كىشى مەن كەپەنلەيمەن بۇنى دېگەندىن كېيىن، قالغان ساھابىلەر شۇ چاغدا بار، ئاڭلاپ تۇرۇپ، ۋاي نېمە قىلغىنىڭ ئۇ؟ تېخى ئۆلمەي تۇرۇپ كەپەنلەرنى ھازىرلامسەن؟ دەپ مۇشۇنداقچۇ دېمەپتىكەن. يەنى دېمەك، بىر ئادەم ئۆزىنىڭكى ئۆلۈشتىن بۇرۇن، ئۆلىدىغاندىن كېيىنكى تەييارلىقنىڭكى ئۆزىنى، مەسىلەن، كەپەننى ئېلىپ قويۇش، يەرلىكنى ئېلىپ قويۇش، يەرلىكنى كولىتىپ قويۇش دېگەندەك باشقا ئىشلارنى قىلىپ قويۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئىسلام دىنىمىزدا يوللۇق بىر ئىش. بۇ نېمە ئەمەس ئۇ؟ خاتاچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بۇ دەرسنىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەن ئەخلاقىنىڭكى نەقەدەر مەن گۈزەل ئىكەنلىكى بۇ ھەدىستە نېمە قىلىپ تۇرىدۇ؟ چىقىپچۇ تۇرىدۇ. گۈزەل ئەخلاقلىق ئىكەنلىكى. بابۇ ئىتتىبائى نىسائىل جانائىزە. مانا بۇ ئاياللارنىڭكى جىنازىلارغا ئەگەشسە بولامدۇ، بولمامدۇ؟ بۇ يەردە ئەمدى مانا ئالدىنقى دەرسلەردە دېگىنىمىزدەك، يەنى جىنازىگە ئەگىشىش دېگەن گەپنىڭ ئۆزىدە ئارقىدىن داڭ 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 يۈگۈرۈپ ئەمەس، يەنى بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۆلۈپ كەتكەن ئادەملەرنىڭكى ئىشلىرىنى شۇ قىلىپ بېرىش. مانا قايسى ئادەمنىڭكى شۇ ئۆلۈككە ئائىت، ئۆلگەن ئادەمگە ئائىت قايسى ئىشنى قىلالىغان بولسا، شۇنچە قىلىش. شۇنىڭ بىرلىكتە نامازغا قاتنىشىپ بېرىش، دەپنە مۇراسىمغا قاتنىشىش ۋە ھاكازا ئىشنىڭكى ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ مانا ما تىلنىڭكى ئۆزىدە ئىتتىبا دېيىلىدۇ. يەنى بۇ يەردە جىنازا نامىزىنىڭكى ئۆزى ئاشۇنداق بىر ئادەم ئۆلۈپتۇ، ئۆلگەن بولسا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللار قاتناشسا بولامدۇ، بولمامدۇ؟ مەسىلەن، قەبرىستانلىققا بىللە بارامسا بولامدۇ، بولمامدۇ؟ جىنازا نامىزىغا ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق نېمە ئۇ باب ئەمدى. مۇشۇنىڭ ئۈستىگە باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە قەبىسەتۇ ئۇقبە. دېدى بۇ قەبىسە، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، سۇپيان بولسا خالىدتىن، خالىد بولسا ئۇممۇ ھۇزەيلىدىن. مانا بۇ ئايال بولسا ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىنچۇ رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى ئۇممۇ ئەتىيە، توسۇلدۇق بىز، جىنازىغا ئەگىشىشتىن نېمە قىلدۇق؟ توسۇلدۇق. ۋەلىكىن جەزم قىلىنمىدى بىزگە. قەتئىي جىنازىغا ئەگەشسەڭ بولمايدۇ دېمىدى. ئەمما نېمە قىلماڭلار، ئەگەشمەڭلار، ئەگەشمەڭلار ئوبدان دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق نېمە قىلغان دېگەنتى، يەنى توسقانتى بىزنى. توسۇلدۇق دېگەن كىم توسىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توسىدۇ. يەنى مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. ئەمدى بۇ ئۇممۇ ئەتىيە دېگەن ساھابە بولغان بۇ ئايالنىڭكى رىۋايىتىدە مۇشۇ. يەنى نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى مانا بۇ يەردە ئەگىشىشكە توسقان. لېكىن جەزمەن قەتئىي بولمايدۇ دېمىگەن. ئەمما ئوبدان بولمايدۇ دېگەن. ئەمدى بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنە باشقا ھەدىسكە ئاساسەن، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭكى بولۇپمۇ مۇشۇ جىنازا نامىزىغا قەبرىستانلىق بېرىشتە نېمە قىلغان؟ ئۇنى توسقان. نېمىشقا دېسە، چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخى ئىسلام دىنى يېڭى كىرگەن، كاپىر ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر خىل ئاشۇنداق ئىشلارچۇ بارتى. ئۇنىڭدىن باشقا ئاياللارنىڭكى مانا بۇ ھېلىقى تەبىئىتى بىر قەدەر نېمە ئۇ ئاجىز، يەنى نېمە ئۇ بىر نەرسە ئىشلىك تەسىرگە ئۇچراپ كېتىدىغان نېمە ئۇ كىشىلەر. شۇ قاتاردا ئاندىن كېيىن ئوخشىمىغان بىر ئىشلار چىقىپ، ئاشۇ يەردە ۋارقىراپ، جارقىراپ، ئۆزىنى تاشلاپ، كۇپۇرنىڭكى قىلىقىدەك. ئاشۇنداق قىلغاندىكىن بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ۋاقىتتا ئۆزى نېمە قىلغان، ئۇنى توسقان. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئۇنى رۇخسەتچۇ بەرگەن. ئەمدى رۇخسەت بېرىشنىڭ ئۆزىدە مانا جەزمەن قىلىڭلار يا قىلماڭلار، قەتئىي بولمايدۇ دېمەي، مۇشۇنداق قىلساڭلارمۇچۇ بولىدۇ دەپ ئۇ چاغ ئۆزى نېمە قىلغان، ئۇنى رۇخسەتچۇ بەرگەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى توسۇشنىڭ ئۆزى، بۇ توستى دېگەن گەپ نەھيى، تەنزىھى، تەھرىم ئەمەس. يەنى توسۇشنىڭ ئۆزى تازا ئوبدان ئەمەس. يەنى قاتىشنىڭ ئۆزى تازا ئوبدان ئەمەس دېگەن گەپ. يەنە بىرسى نەھى تەھرىمە دەيدۇ. بۇ قاتناشمىقىنىڭ نېمە ئۇ؟ بەك ياخشى دېگەننى شۇ بىلدۈرىدۇ. شۇڭا ئەھلى ئىلمىمىزنىڭكى ئۆزى كۆپ سانلىق ئالىملار ئاياللارنىڭكى ئۆزى قاتناشمىسى نېمە ياخشى دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمما بۇنىڭغا قارىتا يەنە بەزى ئالىملارنىڭ ئۆزى قاتناشسىمۇچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا مېنىچۇ قارايدۇ. مۇشۇنداق ئىككى خىل نېمە بار، بۇنىڭدا كۆز قاراشچۇ بار. بەزى ئالىملار، مەسىلەن، ئىمام مالىكتەك قاتارلىق ئالىملىرىمىز قاتناشسا بولىدۇ دەپ قارايدىكەن. يەنى ئۇ قاتناشسا بولىدۇ دېگەن نېمە ۋاقىت ئۆزىدە، يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر جىنازا دېدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا بىر ئايالنىڭكى كۆرىدىكەن. كۆرۈپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇ يەردە ۋارقىرايدىكەن. ۋاي، نېمە قىلىسەن، نېمە دەپ قاتنىشىسەن دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، قوي، ئۇنداقچۇ دېمە دېگەن. مانا مۇشۇنداق نېمە بار؟ بىر رىۋايەتچۇ بار. مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قاتناشسىچۇ بولىدۇ. يەنى قاتنىشىپ شۇ قاتناشقانلىق ئۆزىنىڭكى ئاش قاتنىشىش ئىشلىرىغا رىئايە قىلىش كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرلەر بىلەن ئارىلىشىپ ھاكازا قىلماي، ئايرىم ئاشۇنداق قاتنىشىپ، ئۆزىنىڭ تۇغقانلىرى يا ئاپىلىرى بولسا بىللە بېرىپ قەبرىستانلىققا، ئۇنىڭدىن كېيىن قايتىپ كېلىپ مۇنداق قىلسىچۇ، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس يەنى. ئۇ نېمە ئەمەس، ئۇ خاتاچۇ ئەمەس. بابۇن ھەددۇل مەرئەتى ئەلا غەيرى زەۋجىھا. بۇ بىر بابتۇر. ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئېرىدىن باشقا كىشىگە قارىلىق تۇتۇشنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى ھەد دېگەن نېمە؟ ھەددە يەھۇددۇ دەيدۇ، ئەسلى ئەھەددە يۇھىددۇ ئىھداد دەيدۇ، قارىلىق تۇتۇش دەيمىز. يەنى ھەددە دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى توسۇش دېگەن گەپ ئەرەبچىدە. ئەسلىدە توسۇش دېگەن گەپ، يەنى توسۇش دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئايال كىشى ئۆزىنىڭكى ئېرى ياكى تۇغقانلىرى مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۆزىنى ياساش، ئۆزىنىڭكى ئېرى ئۈچۈن چىرايلىق كىيىم كىيىش، مانا ئۆزىنى ئوبدان گۈزەل ياساپ، مۇشتاق قىلىشنى ئۆز نەپسىنى نېمە قىلىش، ئۇنى توسۇش دېگەن گەپ بولىدۇ. توسۇش ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلمايدۇ؟ چىرايلىق كىيىم كىيمەيدۇ، ئەتىر، مۇنداق بوياق بىر نەرسە كېرەكنى نېمە قىلمايدۇ؟ ئىشلەتمەيدۇ. ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىشلەتمەي، ئادەتتىكى تۆۋەن، ھېچقانداق بىر نەرسە يوق دېگەندەك مۇشۇنداق بىر كىيىمنى، يەنى كۆرۈمسىز دېگەنلىكتەك مۇشۇنداق بىر كىيىمنى كىيىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ قارىلىق تۇتۇشچۇ دەيمىز بىزنىڭ ئۇيغۇرچىدا. ئەرەبچىدە نېمە دەيدۇ؟ ئىھداد دەيدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا ئايالنىڭكى مەسىلەندە ھازىرقى بابتا، ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى تۇغقانلىرى ئۆلۈپ كەتكەن بولسا، مانا ئۆزىنىڭكى تۇغقانلىرى، مەسىلەن، ئېرىدىن باشقا، ئاتىسى ياكى ئاكا-ئىنىسى، تۇغقانلىرى يا تاغىلىرى يا باشقا كىشى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭغا قارىتا ئايال كىشىنىڭكى قارىلىق تۇتۇشى قانچىلىك؟ ئەمما ئۆزىنىڭ ئېرىگە تۇتۇپ كەتكەن بولسا، ئۆزىنىڭ ئېرى ئۆلۈپ كەتكەن بولسىغۇ، ئاياللارنىڭكى مانا ئىددەت توشقان قەدەر، مانا ئىددەت توشقان قەدەر نېمە قىلىدۇ؟ قارىلىقچۇ تۇتىدۇ. قارىلىقچۇ تۇتىدۇ. 4 ئاي 10 كۈن قارىلىقچۇ تۇتىدىغان گەپ. قارىلىق تۇتىدۇ دېگەن گەپنى ئۆزىنى ياسىمايدۇ، ھېچقانداق ئۆزىنى گۈزەللەشتۈرىدىغان كىيىم-كېچەك، ھېچقانداق بىر نەرسە ئىشلەتمەيدۇ. بۇ نېمە ئۇ قارىلىق؟ دېدى ئىمام بۇخارىي ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد ھەدىس پەيغەمبىرىمىزگە بىشر ئىبن مۇفەززەل. دېدى ئۇ بىشر ھەدىس پەيغەمبىرىمىزگە سەلمەت ئىبن ئەلقەمە. بۇ كىشى بولسا مۇھەممەد ئىبن سىرىندىن. دېدى سىرىن. ۋاپات تاپتۇرۇلدى بىر بالا، ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۈچۈن بولغان بىر ئوغۇل بالا ۋاپات تاپتۇرۇپ كەتتى. يەنى ئۆلۈپ كەتتى. ئۇ ۋاقىتتاكى بولىدۇ ئۈچىنچى كۈن. بولۇۋىدى. قىچىدى بۇ ئۇممۇ ئەتىيە بىر سۇپرىنى. سۇپرا دېگەن نېمە ئىكەن؟ يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەتىردەك ئاشۇ ئىپار بىر نەرسە كېرەكنى قويىدىغان بىر قاچا ئىكەن. شۇ قاچىنى قىچىرىپتۇ. شۇ بىلەن سىلىدى. بۇ ئۇممۇ ئەتىيە شۇ سۇپرىدىن ئىبارەت بولغان قاچىنى ئۆزىگە نېمە قىپتۇ؟ سىلاپتۇ. قولى سىلاپ ئەكىرىپ ئۆزىنىڭ بەدەنلىرىگە قويۇپ مۇشۇنداقچۇ قىپتۇ. ۋە دېدى، ئۇممۇ ئەتىيە توسۇلدۇق بىز، شۇنىڭدىن كېيىن قارىلىق تۇتقايمىز بىز جىقراق 3 كۈندىن. 3 كۈندىن جىقراق قارلىق تۇتۇشىمىزنىڭكى ئۆزىنى مانا ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ توستى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. لېكىن ئەر بىلەن بولغان ۋاقىت ئۆزىدە 3 كۈندىن جىق، يەنى 4 ئاي، 10 كۈن نېمە قىلىمىز؟ تۇتىمىز. ئەمما ئۇنىڭدىن باشقا تۇغقانلىرىمىز، ئاتا-ئانىمىز يا ئاپىمىز ئۆلۈپ كەتكەن بولسا، بالا-ۋاقىلىرىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە 3 كۈندىن يۇقىرى قارلىق تۇتۇشقىچە بولمايدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھازىر ئەمدى مېنىڭ بالام ئۆلۈپ كەتسىمۇ، ھازىر 3 كۈندىن ئاشتى. ئانداق بولغاندىن كېيىن مەن ھازىر ئەتىرنى، يا مۇنداق نەرسىنى ئىشلىتىپ، مەن ئۆزۈمنىڭ بەدىنىگە سۈركۈپ، مەن مۇشتاقچۇ قىلىمەن. ئەكېلىڭلار دەپ مۇشتاقچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھۇمەيدى، دېدى ھۇمەيدى، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، دېدى سۇپيان، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەييۇب ئىبن مۇسا، دېدى ئەييۇب، خەۋەر بەردى ماڭا ھۇمەيد ئىبن نافى. ھۇمەيد ئىبن نافى بولسا زەينەپتىن رىۋايەت قىلىدىكى، ئەبى سەلىمىنىڭ قىزى ئىدى. دېدى بۇ زەينەپ، ئۇ ۋاقىتتا كېلىۋىدى ئەبۇ سۇپياننىڭكى ئۆلۈمى شامدىن. شامدىن، ئەبۇ سۇپياننىڭكى ئۆلۈمى شامدىن كېلىۋىدى. يەنى شام تەرەپتىن كېلىپتىكەن، ئەمما ئەبۇ سۇپياننىڭكى ئۆلۈپ كەتكەن نېمىسى مەدىنە ئەمدى ئىكەن. ئەمدى ما رىۋايەتتە شامدىن كېلىپتۇ دەيدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ بەلكىم يا شامدىن، يا شام تەرەپتىن كەلدىمۇ ئۇ خەۋەرنىڭ ئۆزى. شۇ چاغنىڭ ئۆزىدە شامدىن كېلىشتى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە مۇئاۋىيەنىڭكى ئۆزى شامدا ۋالىي بولغان بولۇشى مۇمكىن. شۇ ۋاقىتتا ئۇ خەۋەرنىڭ ئۆزى ئاشۇ ئوغلىدىن كەلگەن بولۇشى مۇمكىن، مەسىلەن. شۇنداق ئىدى ئۇممۇ ھەبىبە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى بولغان ئۇممۇ ھەبىبە بىر سۇپرە، يەنى بىر قاچىنىكى شۇ ئىپار ئىشلىتىدىغان بىر قاچا باركەن، سۇپرە ناملىق. ئۈچىنچى كۈنى قىچىدى. قىچىرىپ، شۇ بىلەن سىلىدى ئۇممۇ ھەبىبە ئۆزىنىڭكى ئىككى چەككىسىنى ۋە ئىككى بىلىكىنى. ئۆزىنىڭ ئىككى چەككىسىگە، بۇ يەرگە، ئۇنىڭكى بىلىككە مۇشۇ نېمىنى، ھېلىقى ئەتىرنىڭكى ئۆزىنى، يەنى ئىپارنىڭ ئۆزىنى نېمە قىپتۇ؟ سىلاپتۇ. يەنى سۈركىتىپتۇ. ۋە دېدى، جەزمەن مەن بولغان ئىدىم مانىدىن ھەر ئاينى بىھاجەت. مەن ما ئۇپا ئەڭرىك، ما چىرايلىق پۇرايدىغان نەرسىنى ئىشلىتىشتە مەن ھاجەتكى، مېنىڭكى مەن يېشىم بىر يەرگە كېلىپ قالدى. ھەم مېنىڭ ئېرىم يوق، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېرىغۇ. مەن بۇنىڭ بىر ھاجەت. مېنىڭ ھېچقانداق ۋە ئېرىم مۇنداق نېمە قىلسۇن، بەك نېمە قىلسۇن دەيدىغان بىر ھاجىتىم يوق. شۇنى بولمىغان بولسىكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدىم مەن دەيدىكەن، ھالال بولمايدۇ بىر ئايال ئۈچۈنكى ئىمان كەلتۈردى ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە. ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمان كەلتۈرگەن، مانا بۇنداق بىر ئايال ئۈچۈن ھالال بولمايدۇ، شۇ قارلىق تۇتقان بۇ ئايال. مانا 3 كۈندىن يۇقىرى بىر مەييىتكە 3 كۈندىن يۇقىرى قارلىق تۇتۇشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن توسقان. مانا مۇشۇنى ئاڭلىمىغان بولسا، مەن بۇ ئىشنى قىلمايتتىم. مەگەر ئەرگە. ئەمدى ئەرنىڭ كەلگەن ۋاقتى 3 كۈندىن يۇقىرى قارلىق تۇتىدۇ، دېدى. جەزمەن، مانا بۇ ئايال قارلىق تۇتىدۇ شۇ ئېرىگە. 4 ئاي 10 كۈن نېمە قىلىدۇ؟ قارلىق تۇتىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا تۇغقان بولۇپ قالسا، ئاتىسى بولامدۇ، بالىسى بولۇپ قالامدۇ، 3 كۈندىن يۇقىرى قارلىق تۇتسىچۇ بولمايدۇ، دېدى. ئەمدى 3 كۈندىن يۇقىرى قارلىق تۇتسا بولمايدىكەن، 3 كۈندىن ئېشىپ كەتكەن ۋاقتى مەن ئۆزۈم يەنە تاشلىۋېتىپ، مەن ئاشۇ نېمە قىلدىم دەپ، مانا ئۆزىگە ئۇپا ئەڭرەك ياكى چىرايلىق ئۆزىنى گۈزەللەشتۈرىدىغان ئېرىگە، مانا ئۆينىڭ ئىچىدە، مانا ياسايدىغان ئۆزىنى، مانا چىراي كۆرۈنىدىغان كىيىم-كېچەكنى ئۇنداق قىلماي، مېنىڭ مۇشۇنداق ئاپام ئۆلۈپ كەتتى، نېمە قىلىۋاتتى دەپ، يەنە ئاشۇنداق قىلسا، بۇ خۇراپىي. بۇ دىنىمىزدا ھېچقانداق نېمىسىچۇ يوق. ئۇنىڭدىن كېيىن ئەر ئايالدارچىلىق، يەنى ئۇنىڭدىن كېيىن ئېرىمنى كەلمىسۇن، يېقىنداشلىق قىلمايمەن دېگەن گەپ تۇرۇۋالىدۇ. مانا بۇمۇ نېمە؟ پۈتۈنلەي نېمە ئۇ؟ خاتا. 3 كۈن بولىدۇ، 3 كۈن ئىچىدە قىلىسىز، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىشنىچۇ، مەن ئۇنداق قىلسام بولمايدۇ، ئۆلۈپ كەتتى دەپ، بىزنىڭكىدە بۇنىڭكى نېمىسى 40 كۈنگىچە، 40 كەلگۈچە چىقمىسا بولمايدۇ دەپ، ئاشۇنداق بىر نەرسە قىلىۋالىدۇ يا، بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. ئەمما بۇ 40 كۈن ياكى نېمە دېگەنلىكىمىز، ئەگەر ئۇ ئايالنىڭكى ئېرى ئۆلۈپ كەتسە، 4 ئاي 10 كۈن تۇتىدۇ. 4 ئاي 10 كۈن تۇتۇپ، ئاندىن سىرتقا چىقمايدۇ، ھېچقانداق بىر نەرسە قىلمايدۇ، مۇشۇ. مانا ئىددەت تۇتقاچ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ مالىك، مالىك بولسا ئابدۇللا ئىبن ئەبى بەكرى ئىبن مۇھەممەد ئىبن ئەمر ئىبن ھەزمدىن، بۇ كىشى بولسا ھۇمەيد ئىبن نافىدىن، بۇ كىشى بولسا زەينەپ بىنتى ئەبى سەلىمىدىن خەۋەر بەردى بۇ زەينەپ. بۇ مۇھەممەدكە، يەنى ئابدۇللاغا دەيدۇ. ھە، ھۇمەيدكە دېدى، بۇ زەينەپ، خەۋەر كىردىم مەن ئۇممۇ ھەبىبە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئايالى ئۇممۇ ھەبىبىنىڭ قېشىغا كىردىم. كىرسەم دېدى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ ئۇممۇ ھەبىبە. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھالال بولمايدۇ، ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىشىنىدىغان بىر مۇئمىن ئايال ئۈچۈن قارلىق تۇتقاي، مەن 3 كۈندىن يۇقىرى بىر ئۆلۈككە قارلىق تۇتۇشچۇ ھالالچۇ بولمايدۇ. پەقەت مانا ئۆزىنىڭكى ئېرى. ئۇ چاغدا 4 ئاي 10 كۈن قارىلىق تۇتسىچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن، دەيدۇ. ئاندىن كېيىن كىردىم مەن دەيدۇ. زەينەپ بىنتى جەھش. ئۇ بىر زاماندىكى ئۇنىڭكى قېرىندىشى ۋاپات بولغان ۋاقتى ئۆزىدە. شۇ ئۇلار قىچىدى. بۇ زەينەپ بىر تىپنى، خۇشپۇراق نەرسىنى قىچىدى، شۇنىڭ بىلەن ئۇنى نېمە قىلدى؟ مەسسەت، ئۇنى سۈركىدى. يەنى سۈرتتى ئۆزىنىڭ ئۇ يەر بۇ يەرگە. سۈرتۈپ، ئاندىن كېيىن دېدىكى، مالى بىتتىبى مىن ھاياتى، مىن ھاجەتىن. نېمە بولدى ماڭا؟ مانا خۇشپۇراقتىن ماڭا نېمە بولدى؟ ھاجەتتى. مانا خۇشپۇراق نەرسە ئىشلىتىشكە مېنىڭ ھاجىتىمچۇ يوق. نېمە ھاجىتىم بار؟ لېكىن جەزمەن مەن ئاڭلىدىم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇنبەرنىڭ ئۈستىدە دەيدىكى، ھالال بولمايدۇ، ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمانى بار بىر مۇئمىن ئايال ئۈچۈن مانا 3 كۈندىن يۇقىرى بىر ئۆلۈك ئادەمگە قارىلىق تۇتۇش نېمە ئەمەس، ھالالچۇ ئەمەس دېگەن گەپنى ئۆزىنى مانا نېمىگە كۆرگەن؟ مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مىنبەرنىڭ ئۈستىدە مۇشۇنداقچۇ دېگەنلىكىنى ئاڭلىغان. لېكىن ئېرىگە 3 كۈندىن يۇقىرى بولۇپ كەتسە، مەيلىكى 4 ئاي، 10 كۈن بولۇپ كەتسىمۇ، 10 كۈندىن قولىدا تۇتىدۇ، ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر كىشى نېمە قىلمايدۇ، قارىلىقچۇ تۇتمايدۇ دەپ، مانا ھالال بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئۇنىڭدىن باشقا ھەدىسلەر بار. ئانداق بولغاندىن كېيىن، ئاياللارنىڭكى قارىلىق تۇتۇشى، ئۆزىنىڭكى ئېرىدىن باشقا قانداق بىر تۇغقان يا قانداق بىر كىشى ئۆلۈپ كەتكەن بولسا، 3 كۈن قارىلىق تۇتۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۆزىنى تاشلىۋېتىپ دېگەندەك مۇشۇنداق ھەر خىل، يەنى ئۆزىنى چىرايلىق قىلىدىغان كىيىم-كېچەك ياكى ياسايدىغان، ئۇنداق بىر ئىشنى قىلماي قىلىش ھالال. 3 كۈندىن ئېشىپ كەتسە، ئۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما ئېرى بولغان بولسا، ئۇ چاغدا ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، 4 ئاي 10 كۈن مانا ئىددەت تۇتىدۇ، شۇ قارىلىق تۇتقىنىچۇ شۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھالال بولىدۇ، بولمىسا ئۇ قەتئىيچۇ ھالالچۇ بولمايدۇ. مانا بىز مۇشۇ بويىچە نېمە قىلىشىمىز كېرەك؟ ئەمەلچۇ قىلىشىمىز كېرەك. ئۇ يەردە 40 كۈن، 40 چىقىشسا بولغۇدەك، يا 40 كۈن بولسا بولغۇدەك، ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز دەيدىغان ئىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بۇنىڭكى ھېچقانداق يېرىدە ئىسلام دىنىمىزدا ئەسلىچۇ يوق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.